هاليلويا ኢየሱስ ክርስቶስ ለደቅ ሰባት ኩሎም ከድህን بدنجل مريم كم استقلت مصحف قدسنا ينقرنا بس قال زخن جمرينا لو معتي تداخلكم مصحف قدس قبل قاس دلو معراف كلته خنا نبينا سومنات زي يسوع كريستوس تولدلو زمن سومناتي زبحال actually معراباوያን ዕለት 25 ንብሉ نحنا ዕለት 7 ንብል بزي قدس ዕለት ኢየሱስ ክርስቶስ ግን ተንስዩ ጥራሕ ዘይ أبز مدر بدنجل مريم تجليسيو توليدو تراح ديكونه نعنا تجليسيو أبز مدر تملالي سدما أمسك الكرانيو تسائليو تنسيو أوردي أبي من أبو بخبري دلله جن لما معلتي نتي كل زودو سلبريت كنقبرين أبزلنا ندقنا خولد زي كونه قالوا جن كنا ببوينا هاللويا كاب حدا تايبل دما بتي كنا أتي كل عالم كتصحف كاب كيسار أغسطس تزاز وته إزيا أتا كم فقد أملاخ مالتي يسوع كريستوس ولدلو جزيس لزخونه أبزبوتها زخولت سلزقبو ناب نقص كسر أغسطس إزاز وت زيا أتا قرناوي أب سوريا تشيم خلو زخونه قدامي تصحفتي شعو نفس وكف كتصحف نام عدو خيدوس لزنبره يوسف دما كاب بيت داويت ناب بيت علوتوس لزنبره ناب قليلا كاب عدي نازريت مستات أنيسا زلا مريم حسيتونا بيت لهم اتبهال كتما كده نبي يهودا مالتي صحاب ديه بخونه خاني بجزيوخ حرسا بصحاب بخور ودا ولدت بعلبات الله ما حدر عجاش سفرة سلزينا بروم دم مبلع مال دك أسدتو أبتا مدريتي أبليت مالهم كحلو مرور زحادرو قاسوت نبرو ملأخ زيابير كا أبتقاهم دو بلا كبر زيابير أبزوريهم أبره بزح فرحات كونه تي ملأخ دمان تايلو إنه مدحاني أبعد داوي تولد لكم سلازلو نسخة مني كريستوس غويتاي سكبحان سامساي بلو كريستوس غويتاي هاللويا اتقبو غويتا مالنتا مالتي لورد اونز قبر مالتي وانا ناي كل زخونه فعل سلطان زخونه يسوع كريستوس اتزتقبأ اتوانا كله غويتا كل زخونه يسوع كريستوس بدنجل مريم مصن كل حزب زخون دم عبي حاغوسك أبصركم الله بله بزامش الزيا أب مدري كله أب مدري كله سلام حقوس كوينو عيفلني أب مدري كله أب حنت سكن أب حنت قصبت عرفتي حقوس سلام زغنا مع يسوع كريستوس مستولدي آمين مخنياتنا يسوع كريستوس مولاد كابتن وانجيل زعابي بوتا زوهابو سلام تايو ندك سبات كلهم بأدم جمير سيطان سلز سعره سيطان أدم سلز سعره يسوع كريستوس دما نسخة دم أب كريستوس آتيهم نسيت أن سعركم لمعالتي آمين يسوع كريستوس بستجاز زتجلس له معالتي دك سبات كلهم أب كريستوس وشت آتيهم يسوع دمان دك سبات كلهم كموت نبز مدرس لازمته بستجاز لستجلس سيد أن تسعره آمين أب كريستوس كوينكي أورد نسيت أن سعركيو آمين كريستوس بمولادو دك سبات كلهم نسيت أن كرقص وعد الرغيبهم آمين يسوع كريستوس نعي توليديو اسكبلو هاللويا يسوع كريستوس نعي توليديو يسوع كريستوس نعق توليديو هاللويا تزتولد ود أملاخ ينسيطان سعيرو تزتولد حصان نسو نغس كل خوينا آمين نسو غويتايو نسو نغسيو نسو حياليو نسو أملاخ آمين أب كريستوس وشتي كله توهيبنا يسوع كريستوس كموهبة مستوهبك كريستوس هو توهيبكي سلام توهيبكي حاجوس توهيبكي عرفت توهيبكي آمين إذا مدراو زي كونس ملكوتاو سلام ملكوتاو زخون عرفتي ملكوتاو زخون مفتاح ملكوتاو زخون زلالم عونت بكريستوس يسوع رخيبنا هنا آمين سلازم بز منفس زخون ناس كان إخزيابير كان مسكوننا هنا نتستولد الله يسوع سلبريت قبرين ولا هاللويا نتزموت الله يسوع سلبريت قبرين لو معلتي نعو خبري هاللويا مغنياتو نسو زموته هو لو معلتي إنجوي كقبري نسو هو سلاز هابني نسو سلاز تولد الله أنا دم بهوت كنبري هاللويا هاللويا سكخنا فرنا خفيتنا خنا مسكوننا نزقوي تازي هاللويا محرتكن حسبنا مدحانكن حسبنا أنت تدخلنا خبزلنا خنتسينا هاللويا مهرتك زياب يلو معتق نحسبنا ناي يسوع كريستوس ناي قريتها الصفحات هاللويا مخرياتو ناتو فقري صفحات وردون طلقون معك أن يبلون هاللويا نفقر معك أن يبلون نمحرتو معك أن يبلون نقريتو معك أن يبلون هاللويا زي أملاخ زي هاللويا كم كالوت
سانتا كلاوس ويدما كال زي كنا سيلبريت نقبر ويدما زمت دلو زخون يغن سنو زي كنا سيلبريت نقبر نحنا نتلعو الأملاخنا سيلبريت نقبره يسوس تولد تتبه لنا تزدنسألنا زموتلنا يسوس كريستوس سيلبريت نقبره هاللويا حدش عمد تخونه نعنا كل ما عملت حدش ما عملتنا هاللويا جنك نتنقص نقستات قويتا هاللويا تمسجن نبلا هاللويا تمسجن اسكبلوا هاللويا كنافركم كفيتكم لعلب لك الله قويتا أمسجنك الله هاللويا هاللويا أبهي وتي نسخة تأمرات قبلوه أبهي وتي ملكوتها وزغون هيوتي خان نسخة هاللويا زي اللواوت سلامي خان نسخة زي اللواوت عرفتي خان نسخة هاللويا هيوتي فتح كايعها نتأخذ كون هاللويا أب السماء والسفرة تقميت حجي هاللويا بخبريات نبر هاللويا بالسلطان يتملالس حجي مدري هاللويا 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 محرت كانت نقول لنا هاللويا عبيدك بركات كانت نقول لنا اكزيافير نبانا بكريستوس يسوع زتلقق فوسي زتلقق هيوت زتفتح هاللويا هاللويا بحاتيات موت كما تخلو باخا بناتك موت تنساقنا نصا وهبت هيوت توهيبنا هاللويا نصا وهبت توهيبنا نا هيوت نصا توهيبنا هاللويا هاللويا እግዚአብሔር ዘሃበኒ ውህበት ክርስቶስ ይበሉ ሃሌሉያ እግዚአብሔር ዘሃበኒ ህይወት ናይ ሰማይ ዝኾነ ሰላም እዩ ናይ ሰማይ ዝኾነ ዕረፍት እዩ ናይ ሰማይ ዝኾነ ዓወት እዩ ሃሌሉያ ኣብ ልዕሊ ሰይጣን ስልጣን ይህብኒ ሃሌሉያ ኣብ ልዕሊ ሓያላት ኣብ ልዕሊ መናፍስቲ ኣብ ልዕሊ ኣጋንንታዊ ሓይሊ ሃሌሉያ ስልጣን ይህብኒ ክርስቶስ ዘለዎ ንሱ ህይወት ኣለዎ ሃሌሉያ ህይወት ኣለኒ በሉ ሃሌሉያ ለማዓልቲ ህይወት ኣለኒ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ኣነ ህይወትን ትንሳኤን ኢሉ ሃሌሉያ በክርስቶስ ኢየሱስ ትንሳኤ ኮይንልካዩ በክርስቶስ ኢየሱስ ሰማያዊ ህይወት ኮይንልኪ ሃሌሉያ ሕጂ ዘለኻዮ ህይወት ምድራዊ ህይወት ኣይኮነን ሕጂ ዘለኻዮ ህይወት ሓድሽ ፍጥረት ዝኾነ ህይወት እዩ ዝተቀየረ ዝተለወጠ ናይ ክርስቶስ ህይወት ዝገጠመሉ ህይወት ይዘለኪ ሃሌሉያ ዘለካ ሃሌሉያ ስለሊ ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ሓይሊ ጠጠው ኢለ ሕጂ ናይ እግዚአብሔር ህይወት ኣለኒ ብላ ኣለኹ ናይ እግዚአብሔር ሰላም ኣለኒ ናይ እግዚአብሔር በረኸት ኣለኒ ናይ እግዚአብሔር ዕረፍት ኣለኒ ናይ እግዚአብሔር ፍቅሪ ኣለኒ ሃሌሉያ ሎሚ መዓልቲ ኣብ ህይወተይ ሓዳሽ መዓልቲ ያበሉ ሃሌሉያ ኩለን መዓልታት ኣብ ህይወትና ሓዳሽ መዓልታት የን ሃሌሉያ ሎሚ መዓልቲ ከናፍርኩም ከፊትኩም እናመስገንኩም ኩልኩም ፈውሲ ኸውን ይብዝወታ እዚ ምጽንናዕ ኸውን እግዚአብሔር ዝተወስደኩም አንበጣ ደጎብያ ዝወሰዶ ዝበልዑ ዓመታትኩም ክሕደስ ሃሌሉያ ናይ ምሕዳስ መዓልቲ ሃሌሉያ ናይ ካሕሳ መዓልቲ ሎ መዓልቲ ሃሌሉያ እግዚአብሔር ዝኽሰሉ መዓልቲ እዩ ዝወደቀ ነገራትኩም ዝትንሳኣሉ መዓልቲ እዩ ዝሞተ ነገራትኩም ህይወት ዝረኽበሉ እዩ ሃሌሉያ ዝጠፈአ ነገራትኩም ዝርከበሉ እዩ ሃሌሉያ ተረኽበት ብሉሉ መዓልቲ ሃሌሉያ ተረኽበት ብሉሉ ሃሌሉያ ካሕሳ ሆነ በረኸት ኮነ ዓወት ኮነ ትብሉሉ መዓልቲ ሃሌሉያ ናይ ክብሪ መዓልቲ ሎ መዓልቲ ናይ ክብሪ መዓልቲ እዩ ናይ ሕስራን መዓልቲ ናይ ምጉርምራ መዓልቲ ዘይኮነ ናይ ውድቀት መዓልቲ ዘይኮነ ናይ ሕማም መዓልቲ ዘይኮነ ፈውሲ ኣብ ህይወትኩም ዝመጻሉ ትንሳኤ ኣብ ህይወትኩም ዝመጻሉ ሃሌሉያ ዕልልታ ዝኾነሉ ህይወትኩም ሃሌሉያ ሃሌሉያ كزنتو رتخا جنا جنا تمالي حالفي بمحرتك لو بين الخو
بمحرتك كنبر جنا بمحرتك زنتو وريتاخا جنا جنا هاللويا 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 آمين هاللويا بمحرتك نبر اللهو بمحرتك بمحرتك نبر اللهو بمحرتك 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 نبر اللهو بمحرتك بمحرتك نبر اللهو بمحرتك زلهو بمحرتك زلهو بمحرتك بمحرتك زلهو بمحرتك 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 زنبر زلهو بمحرتك بمحرتك زلهو بمحرتك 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 بتعنا اللهو بتعنا اللهو بمحرتك وبتعنا بمحرتك بتعنا اللهو بالسلام بالسلام اللهو رتك بالسلام اللهو بمحرتك بمحرتك بسلام اللهو بمحرت بهوتي بمحرتك بهوت اللهو بمحرتك هاللويا وير اللهو بهوت بلوسك قلقلهم هاللويا بمحرتك بهوت بهوت اللهو هاللويا بمحرتك بهوت بتعنا اللهو بمحرتك بتعنا اللهو بمحرتك هاللويا بمحرتك اتعنا اللهو بحقوس بحقوس بمحرتك بحقوس اللهو بمحرتك هاللويا بمحرتك بحقوس اللهو بمحرتك بمحرتك بهوت بمحرتك بهوت اللهو بمحرتك بمحرتك بهوت اللهو بمحرتك بمحرتك بالسلام اللهو هاللويا بمحرتك السلام اللهو بمحرتك تمالي حلفي بمحرتك لوم وين اللهو كينا
ትማሊ ሓሊፊ ሎሚ እውን ኣለኹ ይነብር ገና ብምሕረትካ ከዘንቱ ውረታኻ ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን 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 ሃሌሉያ ተመስገን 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 ሃሌሉያ ተመስገን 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 በልዎ ተመስገን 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 ሃሌሉያ ተመስገን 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 ተባረክ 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 ልዕልበል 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 እዳውኩም አልዕልኩም ልዕልበል ኢየሱስ ልዕልበል ልዕልበል ናብ ሰማያት ይሰማዕ ተመስገን ተመስገን ድምፅኹም ይሰማዕ ተመስገን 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 አሜን አሜን ተመስገን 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 ተባረክ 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 አሜን አሜን ተባረክ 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 ልዕል በል ኢየሱስ ልዕል በል ልዕል በል ልዕል በል ልዕል በል ሃሌሉያ ልዕል በል ልዕል በል ልዕል በል ኦ ኢየሱስ ተባረክ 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 አሜን አሜን ተባረክ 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 ትማሊ ኢየሱስ ትማሊ ሓሊፌ ብምሕረትካ ሎሚ እውን ኣለኹ ብምሕረትካ ክነብር ገና ብምሕረትካ ከዘንቱ ውረታኻ ስለዚህ እንደገና ተመስገን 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 ተባረክ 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 ተባረክ
ኢየሱስ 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 ንዓይሲ ምሕረትካ በዚሑ ለይ እኔኹም ቅድሜኻ ደው ኢለ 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 አቤት አቤት ንዓይሲ ምሕረትካ በዚሑ ለይ እኔኹም ቅድሜኻ ደው ኢለ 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 ኢየሱስ እስኪ ምሕረት እግዚአብሔር እናሓሰብና ሃሌሉያ ዝሓለፈ ዓመታትና ዝሓለፈ ግዜታትና ብምሕረት እግዚአብሔር ከም ዝሓለፍናዮ ሃሌሉያ ሕጂ እውን እግዚአብሔር እዚ ዓመት እዚ እዚ ግዜ እዚ ዘመን እዚ ንዓኻ እግዚአብሔር ንህበካ ኣለና ኢልና ኣምላኽ ግዜናትናን ሰዓታትናን ክንህቦ ኢና ሃሌሉያ እግዚአብሔር ካብ መረፅካኒ ካብ ፈተኻኒ መቕደስካ ኣትየስካ ዓፀን ክንብሎ ኢና ሃሌሉያ መዓልታትናን ግዜታትናን ኩሉ ንዕኡ ክንረክቦ ኢና ሃሌሉያ ካብ መረፅካኒ ክንብሎ ኢና እግዚአብሔር ይመስገን ካብ መረፅካኒ ዕጣን ክዓጥን መቕደስካ ኣትየ ተመስገን ክብል እዚ ካብ ኮነ ፃውዒት ናተይ ከኽብረካየ ምሉእ ዘመነይ ካብ መረፅካኒ ዕጣን ክዓጥን መቕደስካ ኣትየ ተመስገን ክብል እዚ ካብ ኮነ ፃውዒት ናተይ ከኽብረካየ ምሉእ ዘመነይ ኩሉ ግዜ ክብር ይብለካ ደጋጊመ የኽብሮ ስምካ ኩሉ ግዜ ክብር ይብለካ ደጋጊመ የኽብሮ ስምካ ኣይደክምኔ ኣትም መቕደስካ ሓይለይ ይሕደስ እንከብልኸካ ኣይደክምኔ እስከበሎ ኣይደክምኔ ኣምልኽ ወስካ ሃሌሉያ ኣትም መቕደስካ ሓይለይ ይሕደስ እንከብልኸካ ኣይደክምኔ ኣይደክምኔ ኣትም መቕደስካ ሓድሽ
ክብር እንዲሁ ዘሎካ እስካምልኽዎ ሃሌሉያ ኢየሱስ ንጉሰይ ዘላለም ንገሰኒ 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 እቴ ያለኹ ተሰማሚዑኒ ንስኻ ክትገዛኒ ኣነ ግዝኣካ ዘምዓለይ ክሕልፎ ኣብ ትሕቲ እግርኻ ንስኻ ክትገዛኒ ኣነ ግዝኣካ መውዓለይ ክኾነለይ ኣብ ትሕቲ እግርኻ ንጉሰይ ዘላለም ንገሰኒ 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 እቴ ኣለኹ ተሰማሚዑኒ ንስኻ ክትገዛኒ ኣነ ግዝኣካ መውዓለይ ክኾነለይ ኣብ ትሕቲ እግርኻ ንስኻ ክትገዛኒ ኣነ ግዝኣካ መውዓለይ ክኾነለይ ኣብ ትሕቲ እግርኻ እንካ ሕጂ እውን ህይወተይ ኣቤት ኣቤት እንካ ሎሚ እውን ዘሎኒ እንካ ሎጂ እውን ህይወተይ እንካ ሎሚ እውን ዘሎኒ እንካ ሕጂ እውን ህይወተይ እንካ ታዝላትኒ ንዓኻ ዘይከውን ኣይኹነኒ እንካ ሁለንትናይ ስኻውረሰኒ እንካ ሕጂ እውን ህይወተይ እንካ ታዝላትኒ ንዓኻ ዘይከውን ኣይኹነኒ እንካ ሁለንትናይ ስኻውረሰኒ ውረሰኒ ውረሰኒ ኩልንትናይ ውረሰኒ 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 ኢየሱስ ኩልንትና እግዚአብሔር ስኻ ውሰዶ ሃሌሉያ ውረሰና እግዚአብሔር ዓመታትና ዘመታትና እግዚአብሔር ንዓኻ ይኹን ንዓኻ ኢና እግዚአብሔር ተፈጢርና ሃሌሉያ ውረሰኒ እስከበልዎ እግዚአብሔር ስኻ ውረሰኒ በልዎ ሃሌሉያ ንጉሰይ ዘልዓለም ንገሰኒ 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 ፈቴ ኣለኹ ተሰማሚዑኒ ንስኻ ክትገዛኒ ኣነ ግዝኣካ መውዓለይ ክኾነለይ ኣብ ትሕቲ እግርኻ ንስኻ ክትገዛኒ ኣነ ግዝኣካ ዘመነይ ክሕልፎ ኣብ ትሕቲ እግርኻ እንካ ሕጂ እውን ህይወተይ ሃብዎስከ ሃሌሉያ እንካ ልጂ እውን ዘሎኒ እንካ ሕጂ እውን ህይወተይ እንካ ዘላትን እስከበልዎ ሃሌሉያ እንካ ሕጂ እውን ዘሎኒ እንካ ሕጂ እውን ህይወተይ እንካ ታዝላትኒ ንዓኻ ዘይከውን ኣይኹነኒ እንካ ሁለንትናይ ስኻ ውረሰኒ እንካ ሕጂ እውን ህይወተይ እንካ
سناي سخاون ورسني ورسني كل سناي ورسني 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 ملخني ملخني كل سناي ملخني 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 كل سناي ملخني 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 كل سناي ملخني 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 كل سناي ورسني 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 كل سناي ورسني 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 كل سناي ورسني ورسني اسكو ورسني بلو هاللويا كل سناي ورسني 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 كل سناي ورسني ملخني ملخني كل سناي ملخني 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 كل سناي ملخني يسوس ملخنا እግዚአብሔር ورسنا እግዚአብሔር نحن نعخ طرحنا እግዚአብሔር ተፈጥርና ሃሌሉያ ካለ ዝመልከና አያሃለሁ ካለ ዝወርሰና አያሃለሁ نحن ناتكاينا هاليلويا اوه يسوس ሃሌሉያ እግዚአብሔር እስከ ዕልልታ ጣቅዒት ሃሌሉያ ሽም እግዚአብሔር አምላኽና ይባረክ ኢየሱስ ክርስቶስ ንሱ ጎይታይ አሜን ሎሞን ሐድሽ ነገር አለው እግዚአብሔር ምናልባት ነገረ መንገድ ድኹ ዝመጻኹም ወይ ድማ ኣብ ዓመት ሓንሳ ክበዓል ስለ ዘለዎ ዝመጻኹም ሰባት እግዚአብሔር አጋጣም ዝበሃል የለና ኣብ ዝፈውስ ቦታ ሃሌሉያ ሕዋት ሓቢሮም ዘለው ኢየሱስ ክርስቶስ ጎይታ ብዝኾነሉ ስፍራ እንታይ ኣሎ ፈውሲ ኣሎ ሓርነት ኣሎ ዕረፍት ኣሎ ተፈቲሖም ክትምለስ ኢኹም حتىهم تملسوا كتملسيهم قنع لكم كتملسيهم نجاراتكم تلويتوا كتملسيهم كابزلهم وقدقار وجههم كتملسيهم قبل عليهم زمت حيل رجسكم وتنسيهم هاللويا زي تملس نجاراتكم لما عندكم ملسيو زت عصو خفتي هاللويا زت عسر خفتحيو سنسلت كبنتسي هاللويا حدش معلتي لو معلتي هاللويا نسو قويتاي هاللويا التملخ هو إيسوس كريستوس نسو هياويو عيلوتنيو ألفا أوميغا ينسو هاللويا كبر اللولو معلتي حدش كبري الله هاللويا حدش قبعات الله حدش زيت الله حدش متنكف الله حدش مبصح الله This is the day God hallelujah this day is the day of visitation نهوة እግዚአብሔር بخبر زبصح الله معلتي بلو hallelujah God has something new hallelujah I will never be the same بلو hallelujah كم زمصحو አይክምለስኒ ያነ hallelujah hallelujah كبرن እግዚአብሔር ይሁን መብዛሕትና ፍርቅና አቀዲምና ስለዝመጻና ብዙሕ ሰጠሚ ስለዘሎ ጥራሕ ዘይኮነ ኣሕዋት ሓቢሮም ከነብሩስ ክንደይ ሰናዩ ኣው በረኸትን ህይወትን ኣሎ ኣው ምጽና ኣሎ ይልና መዝሙር 133 ኣብ ግብረ ሐዋርያት ድማ ኣሕዋት ሓቢሮም እንጀራ ይቆርሱ ነበር ይብለና እጅ ድማ ክንበልዕ እንጀራ ጥራሕ ደይኮነስ መስሕዋትና ጽቡቕ ጌርና ክንቀራረብ እዚ ኣትሞስፌር አሜን ለዚ ኣብዚ ኸመጽኸ ዕድሞ ክጽልየልና ሞ ናብ እንጀራ ክንከይድና ድሕሪ ድራርግን ድራማ ዘዳለውልና ክዕጠቑ ዝቐነዩ ኣሕዋት ኣለዉ መዝሙር ኣለና ቃል ኣምላኽ ኣለና ስለዚ ከይትኸዱ አሜን ጎይታ ይባርኩም ተማጋሽ ድሓረይ ዌልካም ክንብለኩም ኢና ምስ በልዓኹም ምስ ህተኹም ጎይታ ይባርኩም ኣብ ዘለኹም ከለኹም ክንጽልይና ፓስተር ናብ ዝጽዋዕ ወይ ጽልየልና ፓስተር ኣብ ዘለና ይኹንና أملاح استمسكن يخون قعد حن مساكم وقعنا زي در حدش عمت بسلامة بصحنا أملاح مسكن نمسكن بار زيابير نسخة أبونا إخا سلتي أبانات سنة حلوة خان محرت كان نمسكن كلنا حجخا زيابير سلزق بركالنا كل سنة ينقر كان مسكن كاخ نملخ كاب كدمي خلنا مو زيابير كل خبر كل مسكنات قليل كان نسخة تقبله يقبأ كايو
حجخاء ازبخاء قدمي خالنا ازي ما ادزخاء بقويتا بيسوس سم زتبارخ يخون بلعناين سقانا خسامع بكل نسخاخ تحالفونا اخانا قدم بتفكروا ودخا بيسوس سم امين هاللويا هاللويا آمين تحقوا سدلهم كلهم قويتاي مسكن كل خبرن እግዚአብሔር ይሁን እስከን መጀመሪያ ጊዜ ናብዝ ቤተ ክርስቲያን ናብዝ ህብረት እዚ ናብዝ አካል ክርስቶስ ዝመጻኹም አፍካል ቤተ ክርስቲያን እንትኮዱ ትኾዲሁም እስከን መጀመሪያ ድመጻኹም እስከን ቋዳህን መጻኹም ክንብለኩም እስከ ምልክት አርዩኒ አብዚ አለው ሰላም ኢን ማይክ ቋዳህን መጻኹም ካልኦት شم كلهم كسو ماكدا and ممكن ماكدان okay شو ما نقرأتن anyway have to show you there قاعد أحمد صاحي ويتايم بسكن نوح كزياد ديرا أناكم أجاش ديكونكم دك جزاهمكم دهر نوح معلتات زمت أخوم كأسكه سلام كنوا لكم بتيبع على الحبر يا مالله بس بيبي مت يا مالله إذا خا بيتر قالوا قاعد حنمسها بيتر سك سلام بلو عبا حونان أيانا زيابير بارك بيتر بزح استقمنا بزعبا نيوتريشن دكتوريو بتخرسيان أكل كريستوس بروح بركة دخانناي برختي قويتا باركم فاميلي بيتر كالوت ك أو بزغا إتولا قارا هن مزاخ إتو دانين راهو يتنقالو بتيا قارا هن مزاخهم قويتا يباركم كالوت كاني أبزغا إرترا بس حدمته قرمش قارحان مساحم السلام እግዚአብሔር ይባርኩም በረከትና ይሁን ንቤተ ክርስቲያን በሽምግልና ተገልግለና ነው ዓመታት እግዚአብሔር ይባርክ ወልካም እንደገና ካልኦት ካኒ በረከትና ዝኾንኩም አብዛሃኒ በዓል አብርሽ ካ ወርቅሽ እንደኻኒ ገሾም ነሮም ቋዳሓን መጻኹምና እግዚአብሔር ይባርኩም ይላፍዩ በዓል አምላክ ዘገልግሉና ቤተሰብ ካልኦት اوكي قويتا يمسكن ابزا حدش حول لنا كا اوغندا زمصه برادر ارون እግዚአብሔር ይባርካ ያ ዌልካም ናብዝ ቤት ሕጂሃ ቀጽልና ሃኒ ካልኦ ተወሳኸን ተዳልይኹም ንገሩኒ ኣብዝኻ ማማላ ጓዕዳ ሓን መጻኺ ማማኮ ጋሻና ሆነትን ምሳና መንሰይ ምስ መንሰይ ትምደብ አደያ እግዚአብሔር ይመስገን count your blessing يقولوا زوم سعادو بركات ناس كن صبصبينا لو عامت ابز حدش عامت ابزي كنت شحن سرچاتن اسران انكون كورونا غزي نيرو ግን ብዙሓት ኣለኹም ቤቢ ዝሃበኩም እስከ በዓል ሓቡ ካልኦት እስከ ተስኡ እስከ እግዚአብሔር ክብር ይኸውን ሃሌሉያ እግዚአብሔር ብውላድ ዝባረኽኩም ኣብዝኻ እግዚአብሔር ይባርኩም እንኳን ኣብዚ እግዚአብሔር ረዳእኩም እዚ ሁሉ ናይ እግዚአብሔር ውህበት እዩ ናይ እግዚአብሔር ውህበት ያዚያ ቤቢ ሃሌሉያ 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 አጋጅ ዝመጻኹም ኢልና ኢና
እግዚአብሔር ዝባረኸኩም ብህፃን ብሓዳር ዝባረኸኩም ካብዚ ዓመት እስከ ኣነ ዊጣ ቢለለኹ ሃሌሉያ ኣነ ክልተ ኢደይ ዋላ እግረይ ከመን ጠጠው ኣቢለለኹ ክብርና ኣምላኽ ይኹን ኩሉ ጽቡቕ ካብ እግዚኣብሔር ስለ ዝኾነ ባዕልኻ ዝኸውን ስለ ዘይኮነ ንእግዚኣብሔር መሊስና ንህቦ ኸብሪ ኣሜን ሃሌሉያ ካልእ ኸ እስከ ካልእ ገዛ ዘይነበረኩም ገዛ ዝገዛእኹም ስራሕ ዘይነበረኩም ስራሕ ሃሌሉያ ስራሕ ዘይነበረኩም እግዚኣብሔር ሚልዮነርስ ክገብረኩም ይፅባሕ ንጎ ገለገል ኢኹም ሃሌሉያ ከምኡ እየ ዝርኢ ኣነ እግዚአብሔር በነገራት ኩሉ እግዚአብሔር በመንፈሳው ዘበለ በስጋው አምድር ዘበለ በተኸዶ በነፍሳዊ በሁሉ በፍልጠት በጥበብ እግዚአብሔር ኤክሰለንስ ገብር አምላክ አሜን because we have the spirit of excellence amen ጸብለል ዘብል መንፈስ ይባና ዘሎ ታሕት ዘብል መንፈስ አይኮነን ለዓላ አዘደይቢ መንፈስ እዚ እምነት ይዘለና ጎይታ ይመስገን ካለ በረከታት ዘለኩም ካኒ እንዳዘመርና እግዚአብሔር ከነመስግኖ ኸለና أداكم على إلكم نجزيابير كبر هابو آمين مخنياتو إجزيابير مخنيات هيدلني نختها مسكنه وي كريسماس وي إستر عيد لكان كل ما عالتي مسحوات خمسة تحبر كلها منفس إجزيابير بحبرة بفولي منفس كما تقولها بفولي بسبور منفس بروس كانوا تغون أبكر مجزيابير تسبر تفسس له آمين هاليلويا نزينا إجزيابير حبرة غيرنا لنا خنبلة خنستي أيكون نزم عنهم ولا سيطان زعمنا كمان كم زحبرة غيرهم باليوم ناي كريستوس حزبي ناي كريستوس أكل حواتنا أحاتنا كم زبالة ما أدي منفساو ما أدي سماياو ما أدي بسجاو نجار بمنفساو نجار هلاو الناس زلوا أتموسفير أو برخة زلوا هيوتا زلوا زت عزز السفراجن زبالة أبوتها آمين هاليلويا اسكبت أقعد بعلل تاسك منسياتنا هنقبلني نحج خان
ዘለና ተሲናስከ ይባርክን زين صباح نقول نبياتين كخنا زين صباح نقول حواريتين كخنا دوكاترين كخنا مرحت هاجر كخنا هاليلويا تنبيت قبل علين زارب الله بيسوع ناش جوز نوريم حج عبيت زخنا له ثلاث ساعات زي كنا له مهنيات يله قلت ما قال لنا حجي حفتنا لتينا بزخت مزيا يقصت أنا بزخت مزيا أخي هاليلويا تيتي أنا بزخت مزيا كلتا قلت من له أنا مدحريونا بقال أملاخن كيدنا እግዚአብሔር በሁሉ ነገር ይዛረበናል አሜን የጽናና አናለው ይብራት አናለው ይዛረበናል እግዚአብሔር ህያው ዝዛረብ ንደቆ ሕሹኽ ዝብል አምላኽ ይዘለና አሜን ሃሌሉያ سلام قاعد صحكم نشتاق تملاتني نا حوي نبي يسوع سبل مالتي نا حوي نبت زموتلكا دم يسوع أخليو نمدحانكا نمنتاي توسخ زيد ليكا نسو بين هوتو زحلفلكا نيولو ترجم زي بلو نبرة يسوع كله زوج حارة علم حلافيت يامس كله خبرة أملت وأحواتي كابناي سيطان مفنترة أنا زجر مني الله حدا نجر نمنتاي زي تسمعوا ونتقوم نجر بزحات الله تمرة مرتنايت أفر تحت بمبالع تركب تسمعوا تاجر انتاي كتب الإخاء أم ودأتا قالوا تزرقحوا أب عالم بملئتا زبها ليلن يبل كان ممخنيتا لبخا كفتو كخبر الكاويتا بأدام زتفئ كبرنا يسوس مليسو مويتو أب كندانا نمنتاي نوسخ زيد لينا نسيو صدو كل أملخنا يسوس كاب كون نايزل عالم مدحاني نمنتاي اتبل ولدي ززمحوني يبل الله يسوس نمنتاي تساددوني بل كم باولوس انتاي كجبر تدليني
ናይ ኣምላኽ ነገር ኣይክእልን ክትምርምሮ ምድራዊ ክትእክብ ነትሰናይ ከይትኸስሮ ናብ ቃሉ ቅረብ ንኹሉ መርምሮ ናብኡ ተመለስ ከህበካዮ ኣእምሮ ኣይትሕሰብ ብግብርኻ ክትረኽባ ንጽድቂ ኣንብቦ ንቓሉ ክትፈልጦ ትሓቂ ኢየሱስ ሞይትዩ ኮይኑ መተዓረቒ ብውያ ትርከብ ሰማያዊ ጽድቂ ኣነ ዝገርመኒ ዘጽንሑኒ ዝብልዎ ዘረባኻ ቤት ተረኺቡለይ ናይ እንዳቦኻ ናብ ኣምላኽ ተወከል ኩሉ ክገልጸልካ ንኢየሱስ ሰዓቦ ብምርጫኻ ኣይንመካሕ ብመንነትና ምንም የብልናን ንስዩ ኽብረትና ንስማዓዮ ቃሉ ዝብለና ንስዩ ሰብ ዝገበረና ዋላ እንትሓለፍኩ ብብዙሕ መከራ ነፍሰይን ሰለዓለም ምስ ኢየሱስ ተሰዊራ ኣቤት ክትዕም ምስ ኢየሱስ ነብራ ብጸጋ ድሒንካስ ንዓለም ትስዕራ ንኣሓወይ ንኢየሱስ ፍለጦ ምኽሪ ጸላኢኻ ናብ ዕሽነት ክልውጦ ኣስተውዕል መርምር ብፍረኡ ፍለጦ ቃል ኣምላኽ ሕያው የለን ዝልውጦ ንኢየሱስ ስምዓዮ ዝብለካ ኩሉ መንገድን ሓቅን ህይወትን ኣነ ኢሉ ብጀካኡ ኣርሕኮን ኩሉ ንድሕነት ካዩ ተጻሒፉ ኣንብቦ ንቓሉ ኣርግጽ ድሕነትካ ኣብ ዓለም ከለኻ የለን ንስሓ ቦታ ካብ ዓለም ምስተፈለኻ ሕጂ ኣመዓልቲ ምድሓን ከይተምልጠካ ተቐበሎን ኢየሱስ ከም ገሊ መድሓኒኻ ተዳይሉልካሎ ብነፃ ናይ ሰማይ በረኸት ሕጂ ወስን ንምንታይ ትብል ከርተት ኣብ ምድሪ ሚእቲ ካዕበት ኣብ ሰማይ ናይ ዘለዓለም ህይወት ሰዓቦን ኢየሱስ መስቀልካ ኣልዒልካ ኣብ ሰማይ ሃብቲ ክትረክብ ኢኻ ለምን ክወሃበካ ኳሕኩሕ ክረሓወልካ ኩሉ ኢኻ ናተ ኣምላኸይ ኩሉ ኢኻ ንዓይ ኣምላኸይ ምንጭ ሓጎሰይ ምንጭ ዕብየተይ ቅድመይ ሓሊፍካ እትዋግአለይ ከምዚ ኣይነበርኩን ይፈልጣየ ነፍሰይ ኣይኮንኩን ወረኛ ዝብለኒ ኣይኮንኩን ጠንቋሊ ዝብለኒ ኣይኮንኩን ዓለም እትብለኒ መን ምዃነይ ኣምላኸይ ዝፈልጠኒ ኣብ ቤተይ ከለኹ ዓቕለይ ጸቢቡኒ ፍርሐይ ቀንጢጡ ተባዕ ገይሩኒ እቲ ቃሉስ መሊሱ ኣበርቲዑኒ ኣይኮንኩን ሎሚ ከም ተቐደም ትፈልጡኒ ኣቤት ናይ ኣምላኸይ ፍቕሪ ኣነ ይገርመኒ ነታ መዓልቲ ምድሓነይ ሓልዩ ዘብጽሓኒ ኣበይ መሃለኹ እንታይ ዘይድግፈኒ ኣቕሓ ውርደስ ዝነበርኩስ ኣቕሓ ኽብሪ ገይሩኒ ኣይረኣኹን ንኣምላኹ ተወኪሉ ዝሓፈረ ምስ ኩሉ ንብረቱ ንኢዮብ ዝሓፀረ ባሕሪ መቒሉ እስራኤላውያን ዘሳገረ ብዳዊት ገይሩ ዕድመ ጎልያድ ዘሕፀረ እወ ኣይረኣኹን ንኣምላኹ ተወኪሉ ዝሓፈረ መቃብር ፈንቂሉ ንሞት ዝሰዓረ መን ኣሎ ምስ ኣምላኽ እዚ ዝመዓራረ ኣዋጅ ገልቢጡ ንማርዶካይ ዘኽበረ ብጠፋእ ነገር ኣይተዓደኩን ተኸፊሉለይ ህይወት ኢየሱስ ኮይኑኒ ድልዱል መሰረት የሳገረንሎ ካብ ዓወት ናብ ዓወት ንጥፍኣት ኣይተመደብኩን ክነብር እየ ብህይወት ሓጎሰይ ምልእዩ በኣኻ ኣምላኸይ ኣብ ግዜ ጸልማት ብርሃነይ ኣብ ግዜ ድኻም ጉልበተይ ኣብ ግዜ ፀሓይ ጽላለይ ኣነ ዝገርመኒ ናተይ ነገር ድኻ ዝነበርኩስ ብሓንሳእ ሚልዮነር ኣይኮንኩን ዝምካሕ በዚ ጠፋኢ ነገር ማእለያ ዘይብሉ ሃብቲ ኣብ ሰማያዊት ሃገር ሓያል ንሱ ንድኹማት ዘበርትዕ ቁስልኻ ፈዊሱ ሕሉፍካ ዘረስዕ ብመንፈሱ ንልብኻ ዝረትዕ ብጸጋኡ ናብ ቅድስና ዘብቅዕ ኣምላኸይ ዝሓስበለይ ሓሳብ ድሓን ካብ ኮነ ዘይነብር ብሰላም ንቓሉ ኣሚነ እንታይ የናውፀኒ ዘይጽበ ቀሲነ ንሱ ኣሎኒ ዝፈድየለይ ሕነ ሃየ ደኣ ኣሕዋተይ ኣይነቃልሎ ነዚ ብርሃን ዘይረኣየ ብዙሕ እኮ እዩ ዘሎ ብነፃ ስለ ዝኾነ ኣይነቃልሎ ሰብ ሰኣን ፍልጠት ይጠፍእ ኣሎ ኣነ ክህብትም ንሱ ዝተዋረደ ምእንቲ ሓጢኣተይ ካብ ሰማይ ዝወረደ ኣነ ክጸድቕ ስለይ ዝተሓርደ መናዩ ካብ ሰማይ ዝወረደ ቃል ኣሎካ ንዓለም ዝልውጥ ሓንቲ ቃል ተዛረብ እሞ ነገረይ ክልወጥ ውልድካ ከም ዝኾንኩ ኩሉ ዓለም ትፍለጥ ኣብ ቤትካ ክነብር ኣብኡ እዩ ዘሎ ትኽብረት ነዚ ዕድል እዚ ዝረኸበ እስከ ይበል ዕልል
أرعتو فكويس صارون قليل لو محرى نمن كم تجلجل أنن بيتين جنان እግዚአብሔርና نجلجل لو محرى نمن كم تجلجل أنن بيتين جنان እግዚአብሔርና نجلجل تباركوا هاليلويا قويتا يبارك سكبلوا هاليلويا ناي እግዚአብሔር ናይ ጸጉ ዕምቀት ናይ እግዚአብሔር ናይ ምሕረቱ ብዛሓት ናይ እግዚአብሔር ናይ በረኸቱ ዕቤት ገሊጻትልና አሜን ክብርና አምላክ ይሁን ጎይታ ይባርክ ክለቲና ሐፍትና ንሳን ቤታን በረኸት ይሁን ብላለሁ ሃሌሉያ ሐፍትና ትጂ ኻት መጽያ ካለይት ግጥምላትና ቲቲ ያበለና ተጣቆላት ዝብርላት ርሑስ ሓድሽ ዓመት እግዚአብሔር ይመስገን ማለት ካብ ንሪኦን ካብ ንሰምዖን ካብ ንፈልጦን ዘይንፈልጦን ከሊሉ ሓልዩ ክሳብ ዝዓመት ያ ዘብፅሓና ሽሙ ይባረኽ ነዚ ኣምላኽ እዚ ድማ ምስጋና ይግበዩ ሓፃር ግጥምላትኒ ንክብሪ ኣምላኽ ከቕርባየ ለማዓንቲ እወ እዛ መዓልቲ ምስጋና ኣሎኒ ውዳሴ ክብሪ ከቕርብ ነቲ ፀዋዓኒ ክንዕልለሉ ኢና እወ ከነመስግኖ ነዚ ዓብዪ እስከ ይዕረ ከም ጥዕም ሽቶ ሃገግ እናበለ ናብ መቕደስ ፍቱና ይእቶ ንፈልጥ እንዲና ካበይ ከም ዘውፃና ምልሲልና ክንሓስብ ብዛዕባ ህይወትና ካብ ጸልማት ኣውፂኡ ኣብ ክብሪ ወዱ ኣቐሚጥና ተዓዲልና ንሕናስ ደስ ዘብል ዕጫ በፂሕና ተዓዲልና ንሕናስ ደስ ዘብል ዕጫ በፂሕና ኣሕዋተይ ሎሚ ነዚ ጎይታ እዚ ነገልግሎ ግዜ ኣለዎ ንኹሉ ዓይኒ ብርኪ ዝደኽመሉ መንፈስና ይበርትዕ ሓይሊ ንተዓጠቕ ጽባሕ ኣሎ ንጽበዮ መርዓዊ ዝመጻሉ ሃየኑጌ ሳነ ወንጌል ለቢስና ቀንዴልና ንቐርብ ዘይትና ይምላ ብርሃንና ይብራህ ደሚቑ ይዘርጋህ ብርሃንና ይብራህ ደሚቑ ይዘርጋህ ቂምታ ምዕዝምዛም በቱ ኣይኮነን ኣባና ሓጎስ ጥራይ ንምላ ደቅቲ ኩሉ ዝኽእል ኢና ብዙሓት ኢና ነጸጉ ድኻታት ኣይኮናን ሃብቲ ኣለና ሰማያዊ ውርሻ ሰማያዊ ሃብቲ ብኡ ረኺብና ሰማያዊ ውርሻ ሰማያዊ ሃብቲ ብኡ ረኺብና ኣምላኽ ይባርኽኩም آمين قويتا يبارك سمعوا هوت دير خوي من الله انت رأزي هالي لهم أنتم قويتا إياس كرسوس تقبلوا أبز سمعوا هوت زبلت أبز مدري سلازيلبو سمعوا هوت دم كريستوسي بعلو آمين هاليلويا نبقى على እግዚአብሔር ቅድም መخدنا حنت حطو አላትኒ ክልተ حطو ለዋኒ ክልቴን حطو ድማ እንታየን ብልጭ ኣለወን ስለዚህ ነተحطو መልሰ ብልጭ አخركብ የዝብል ሰበብ ዚ አምዛጅ مهنياتو أبتي أدحر حياتكم نزا حتى كم مزحف قدوس كترخبوا أخوهم ويكاف كالسب كتوزوا كلتا بلج ألواني سبيشال نخونا زين بلج أدما زوسدن سب كحتاتيو كملس أدما لذي من أداوكم أرئينو ما نبزي أخذ موزيهم حدا انت داخوي نو خيت حتى ولا خوسدي دحردون يوم حنت حتى حجي دحركات خليت حتى ناي مصحف قدوس حتى يو كلاتنا نفلتو حتى يو ግን እንታዩ ምብርባሪ ኩላትና ብዘለና መጽሐፍ ቅዱስ ባይብል ስተዲን ማህሪና ክንማሃር ከለና ከነስተውዕለሉ ንግረ መንገድናስ ነተቃል አምላኽ ነጽናው ሆለና ብዙሕ ነገር አለ ክንፈልጦ ዘለና
ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ብኩሉ ዝተመለይ ብጂኦግራፊ ዝተመለይ ብሂስትሪ ዝተመለይ ብባዮሎጂ ዝተመለይ ብብዙሕ ሳይንስ ከይተረፈ ዝተመለአ መጽሓፍ እዩ ዘለና ከተንብቦ ከለኻ ዋላ ኸማን ናይ ዓሌት ናይ ጀነሬሽን ከይተረፈ ትረክብ ኢኻ ተፅንዕ ከለኻ ግን ከተስተውዕለሉ ምእንቲ መጽሓፍ ቅዱስ እምበር ንፈልጦ ሕቶ ሕጂ ኣብ ዝሓተኩም ትፈልጥዎ ስለዚ ክሕተ ዝደሊ ኣብዚኣ ክምልስ ዝደሊ ኣብዚኣ ይምዛእ ደዋላ ደለኹሞ ከኣምነኩም ኣብዚኣ ኮይነ ከይተዘራረብኩም ኦኬ ክሓተኩም ሕጂ ተዳሊኹም ዶ ትፈልጥዎ ሕጂ ክዝመር ከማን ፀኒሑ ብመንፅር ቃል ኣምላኽ ኢያሱ 6:24 እቶም ካህናት ክንደይ ግዜ ክዘርዋ እግዚኣብሔር ንኢያሱ ኣዚዝዎ ቀልጢፍኩም ወይ ተኣብሉ ኣረ እስከ ኖ ምልክት ኦኬ أوا قالها بجك شو عتد بالمنالله بجك شو عتد بجك شو عتد كل خاتكم شو عتد لكم نقول خاتكم في ملاك اللي خندي بالحرب اللي شخبك you got it قداميت معلت شدش قداميت معلتي حدا كليت معلت خلته سالسيت معلت سلسة رابيت معلتي أربعة حمشيت معلتي حمشة شالشيت معلت شدش شوعيت معلت خندك زي شوعتك زي شدش تدمر شوعته سلازي كتنبوا والله مسح قدسكم صبوا غيركم استوعبكم انبوا قال لا حتى ياغن مستوعل طرح نبوا خلنا سوينا استاي نغبر انت وي ابز قط متزارب نيرا ብዙ ህዝብ ሰይጣን ዘይኮነ ጥፊዎስ ሳን ፍልጠት ይዝጠፍ ኣብ ቃል ኣምላኽ ዘሎ ሓቂ ስለዘይ ፈልጦ ብኡ ይጠፍ ፍልጠት ድሕር በሪህልካ ብመንፈስ ቅዱስ ዝኾነ ፍልጠት ዓይንኻ ይኽፈት ልዕሊ ዝኾነ ይኹን ዝመጻእካ እንዳዘለልካ ትኸይድ ኣሜን ሃሌሉያ መጽሓፍ ቅዱስኩም ሲሪየስኩም ድሓራይካ ኸለይቲ ሕቶላትኒ ብልጫ ትወፅድ ሓንቲ ሓፍትላ ኸለይቲ እንተዳወሲ ድወስድ ደየለ ሒዝያ ኸይድ ኣነ ስለዚ ተዳለው ጎይታ ይባርኩም ድሕሪ ዝሕጅ ዘለና ድራማ እዩ ግን ትግዜ ኣጎል ስለ ዝኾነ ፓስተር ንእሽተይ ቃል ኣምላኽ ከከፍለና ክዕድሙ ኢና ኣብዚ ምናልባት ሓደሽቲ እንተዳ ሃሊኹም ኣብዚ ቤት ቅድሚ ሕጂ እዚ ወንጌል ሓቂ ኣብ ውሽጥኹም ዘይተቐበልኩምዎ እዚ ክርስትና ከም ሃይማኖት ዝመስለኩም ወይ ድማ ጴንጤ ገለ ጥራሕ ዝመስለኩም ምናልባት ኣጋሽ እንተዳ ሃሊኹም እዚ ንሕና ተኣኪብናሉ ዘለና ናይ ጥንቲ ዝነበረ ጎይታ ናይ ጥንቲ ዝነበረ ኣምላኽ ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ዝሃቦ ህይወት ነቲ ህይወት ድማ ተቐቢልና ውሉድ ኣምላኽ ዝኾኑ ዝተኣከቡ ህዝቢ ኣምላኽ ኢና ኣሜን ኤክሌሽያ ወይ ድማ ካብ ኩሉ ዝተኣከበ ህዝቢ ብክርስቶስ ካብ ጥፍኣት ዝተፀውዐ ህዝቢ ተኣኪቡ ኣብ ምንታይ ደሎ ኣብዚ ምኩራብ ደሎ ወይ ድማ ኣብ ሸነጋግ ደሎ ሼን ማለት ሚቲንግ ፕሌስ ማለት እዩ ዝተኣከቡ ብክርስቶስ ኢየሱስ ተፀውዑሉ ህዝቢ ኢና ዘለና ኣሜን ስለዚ ክርስቶስ ኢየሱስ ህይወት ኣሎ ኣሜን ነዚ ጎይታ ክንቅበልዎ ከለኹም ሓድሽ ነገር ኣብ ህይወትኩም ይኾን ኣብ ምንታይ ኣብ ስጋኹም ኣይረአይን ይኸውን ኣብ ውሽጢ መንፈስኩም ኣብቲ ናይ ህይወትኩም ምንጭ ዝኾነ መንፈስኩም ወይ ድማ ውሽጣዊ ሰብኩም ክልወጥ ይጅምር ሓድሽ ሰላም ብዛ ዓለም ዘይትግምቶ ሰላም ኣምላኽ ይመልኣኩም ህይወትኩም ብርሃን ይኸውን ታሪኽኩም ይልወጥ ኣብ ውሽጢ ጥራሕ ደይኮነ ብደገ እውን ዝበረኸ ህይወት ትመላለሱ ስለዚ እዚ ጎይታ እዚ ኣይሕለፍኩም ኣብዚ መፂኹም ከለኹም ኣሜን ጎይታ ይባርኩም በዝንበትን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክፅዋዕ ትሰምዑ ኣለኹም ኣጋይሽ ትኾንኩም ነዚ ጎይታ እዚ ከይተቐበልኩም ቤትኩም ኣይትመለሱ ፓስተር ቃል ኣምላኽ ካፍለና ብድሕሪ ድማ ብድራማ እግዚኣብሔር ክዛረበና ኣሜን እስከ ፓስተር ባህታ ዊ ላቭ ዩ እስከንበሎ እግዚኣብሔር ይባረካ ንፈትወካ ኢና ስለ ጉስነትካ ስለ ቤትካ ስለ ሁሉ we love you so much pastor ብሩኽ ኢኻ قرب دقائق يوم هيبومني حدا جزي أبا حدا أخيبات تساتيفس
حدا كاب زامبيا زمص سبعي 5 دقيقة توهيباتك إلمو 5 دقيقة إلو 5 دقيقة أب أفريقيا كوب سلام تاعنا نحلفا سلام أم بحالنا نحلفا إلو يجدي سلام تانكيو بتازبلو دقيق كيدو أملاخ استمسجنا يخون قعد حن مساكمنا بيت أملاخ نفس وكفنا خا أجزاء تحياواي قواسا بسلام بتعنا بدحن كاب كل خفوق سويرو نزعلت زيئة نقوع بسلام بصحنا أملاخ استمسجنا يخون اسكي أب حدا خفلي مصحف قدس كان ببيمو كابو كم تزبولو حصر زبل قال كنكافلينا ساعات اب قدمي سلازي يلا ذكروني هم ماتيوس وانجيل ماتيوس معراف 28 كاب 18 جميره خنببي يسوس قريبو خمزي لو تزاربهم اب سماين ام مدرن كل سلطان تواهيبن الله سلازي كيدو نخلو محزاب بسم أبون ودن منفس قدسن ناتموكم زعززكم كل حلوها نامهاركم دك مزامورتي جبروم انه دما اني كسع مودة عالم كل معالتي مساحاتكم كنصلدو رأسنا الناس كنصلي እግዚአብሔር بقالو خزاربنا نزعمت الزخون قال كهبنا أملاخ استمسجنا يخون هاليلويا هاليلويا إنه دما أنا كسع مودة أتعلم كل معالتي مساحاتكم هاليلويا بزلال ما وفقري زفكر كنا بكريستوس يسوس قويتنا أبيل كخا بخمو نص امدحان نص عرق مسخا زغبركا بروخ እግዚአብሔር አቦ ክብርን ዕቤትን ምስጋናን ውዳሰን ንዓኻ ይኹን ንብላለና አብዛ ድሮ ሓድሽ ዓመት ኮይና እግዚአብሔር አምላኽ ዝሓለፍናዮ ሁሉ በአኻ ከም ዝሓለፍናዮ ብምእማን ምስጋና ሒዝና ብቅድሚኻ ንቀርብ ኣለና ሕጂኻ ቅዱስ እግዚአብሔር ዛት መጽእ ዘላ ሓዳስ ዓመት ناخا حلفنا نهب لنا نسخاب سماينا مدرن كل سلطان ناتيل كالخمو اغزابير املاخ بكل نهزبها كتمرح نهزبها اخت غواسي اموني خامو اغزابير هيوتنا ناخانا معقوب لنا وصينا بسلامنا اتوب اخاطراي مخانون امن لنا جخاب قالكا تزاربنا منفسك خا لبنا رتع بتفكروا دخا بيسوس እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብፍላይ እታ ከመር እስቲ ንወስዳ ወይ ከመሪሕ ጥቅስ ንወስዳ እታ ናይ መወዳእታ ክፍሊ እንሆ ድማ ኣነ ክሳዕ መወዳእታ ዓለም ኩሉ መዓልቲ መሳኻትኩም እዚኣ እንተ ሒዝና በቃ እታ ስብከት ንስዕ እኽልትያ እዚኣ ሸምዲድና ድዩ ፅሒፍና ድዩ ክታብ ጌርና ድዩ እንተ ሒዝና እያ ዘቓል እዚኣ ቃል ሓቅያ زيان محبرو زيان قدسانو زهبا تسفيا እግዚአብሔር ይመስገን በትግዚያቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቀድመ መዕራጉ ንደቀ መዛሙርቱ ዘሃቦ ተስፋይ ንደቀ መዛሙርቱ ሓደይ ኣብ ሰማይ ይኹን ኣብ ምድሪ ይኹን ኩሉ ስልጣን ናተይ ይልዎም በዚ መለኮታው ስልጣን ጋር ንዓኹም እዝዘኩም ኣለኹ ወንጌል ንገሩ ይልዎም ወንጌል እና ነገርኩም ከለሁም ስራትና ነገርኩም ከለሁም ንኹሉ ሰብካ እዚ ምድሓን አነ ንምንታይ መጽኤ ንምንታይ ሞይተ ንምንታይ ከአተስኤ ብዝ ነገርኩም መጠን አነ ኸአ ምሳኹም ክኸውን ክብሎም ከሎ ንርኢ
ክፍለዮም كل ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኦሮማይ ኢሎም ተስፋ ኻይቆርጹ مسؤ ماميقوم سلازنبرو مسؤ تعمل زستماقرو وطعم حبرت سلازنبروم حج خير اللهنا ببيلوهم إذا قليل عين بران جن كل معالتي مسخون كخوني يلوهم زجرمنا جاري استسفاز نمانيو ندق أمزامرتو دق أمزامرتو ترى خينا حاس رخاء انتايلو والله كسع مودة أتعلم سبات يومي بعد ما وصون يومي حلف يومي سلازي ساتو موت مخانو مفلتي جناخي باتن الصوم زمهرو تمهرت هاريات دك أمزامورت النخونو كمزي سنسلتاو خوينو ناتق أبابولو نتوانجيل ناتق أبابولو نتحكي نزموتو خلهم زي تسفازي نخلهم يو سلازي زيرو زقالزي نماني انتلنا نبيت خريستياني زي بير سمسكنا يخون بيت خريستيان أبوت أخساب زلا بيت خريستيان دك مزمور كساف زفريت دك أماني وي كريستيان كأخم كريستيان كساف زنبرا أوان قويتانا يسوس كريستوس نن معالتي مسخم كخون ييلو بتعمي زعرف حقي زعرف تسفاي زلنا يا زمن كم زت أمامنا يكونن كم بريدكت غيركا صباح وي زمص ورحي وي زمص سمون كم خوني بحال يكونن كم خوني بحال كالو يخون برد كخوني بحال صحي يوعد صحي كخوني بحال بنصارو خون زحلف زخونه زينا خسمع كلخو اب امريكا خبيد تورنيدو مالت بزح طفات بزح هاسيا زغبره حدا سب انترفيو كغبر كله بزح هاسينا يلو جن كويلو غزي يكونن ابزي غزي يمصي ابزي غزيو زمص سبات زي صبيو بزح حدش ነገር አለው أبزا زلنايا أبزا كلت عمت زيا كندي يشمات فاريانت ناتبهالو كندي يشماتنا نسمع زلنا صباح كان تاخمت سي نفلطو يلن رقصኛታት كنكون اي نخالنينا بزعب حدا ነገር ግን رقصኛታት كنكون نخال نسخ انتايو ابصت صباح وي نن معالتي مساخم ايه وي مساخم كخون يزبل غويتالنا بقى بزعبا صباح بزعبا زمص سبات زچنق سبات زسنبد زسدمم كخون خيليو ግን ጎይታን ታይሉ አብ ሰማይና ምድርን ኩሉ ስልጣን ተዋሂብኒና ስለዚህ ቫሪያንቱን ማዕበልኹን ሳተ ጎመራኹን ካልእኹን ዝስመ ዘበለ አብ ልዕሊ ኩሉ በዓል ስልጣን ማዕበላትን ንፋሳትን ዝግዝእዎ ጎይታ ምሳኻትኩም ክኸውን ይሉ مساحتكم كخوني إذا تسفازيا رجس تسفايا بدحريا قويت اللوا نقالوا زت النعمة عليهم سب تايو نخوناتات زي كونس نجزء رأسه نمرجو نجبرو نوسانيو كفرح زلوا إخزابير مستؤمن أموني مستزفرحه እግዚአብሔር ኡሙኒው አምላክ ዝተመስገነ ይኹን ስለዚህ አሞንጎ ዘመናት እግዚአብሔር ነቶም ህዝበይ ዝብሎም ወይን ዕዮ ዝጽውዖም ሰባት ሓንቲ ርግጽ ተስፋ ዝህቦም እንታዩ ኣነ ምሳኻ ክኸውን ኣነ ምሳኹም ክኸውን ይብሎም ኣብ ዘፍጥረት ጀሚርና እንተሪኢና አዳምን ሔዋንን ኣብ ዝነበሩሉ እግዚአብሔር ምስኦም ነይሩ كمي زبالة مقر حبرت مسك أبيهر يحلفوا نيرون قن انت يا منقواتيو حاتيات ودكات سلازي حاتيات كاب جنة أوتيوهم حاتيات كاب حبرت مس أملاخ فليوهم سلازي أملاخ مسخا خون انت خوينو حدا ولد أملاخ كتكون لك كلتي كان فعادو ختم مالا لسا لك نعوخ تفرح لك እግዚአብሔር ነቶም ዝፈርሕዎ ይሐድገኒ አብርሃም ውፃ መስበሎ ካብ ምድርኻ ካብ ዘማድካ ካብ ቤት አቦኻ ኣብ ኩሉ መገዱ መስኡ ነይሩ ነፍስ ወከፍ ስጉምቲ ዝስጉማ
እግዚአብሔር ይርኢዮ ነይሩ እግዚአብሔር ምስኡ ነይሩ እግዚአብሔር ይአልዮ ነይሩ እግዚአብሔር ይመርሖ ነይሩ እግዚአብሔር ይሕልዎ ነይሩ ዋላ ምስ ይስሐቅ እንተልካ ምስ ያዕቆብ እንተልካ ልክ ኣነ ምሳኹም ክኸውን እየ ከምቲ ምስ አብርሃም ዝነበርክዎ ምሳኻትኩም ክኸውን እየ ይብሎም ሰብ ተዘይሓዲግዎ እግዚአብሔር ንሰብ ኣይሓድገን እዩ ኣይባህርይን እዩ بخمي سب زحدقو بزي مأمان علم بممراز حتيات بمقبار سب كاب أملاخ كفلا خيلي سب يخاب أملاخ زفل لنبر ولا خاب مجمريان ترئينا من يقدمو زت حباب إيدن جنت እግዚአብሔር دي سبي هاديمو سبي تحابيو أبي الله أدام النابل زنادي እግዚአብሔር نزحبا نزتأفق نزرحق أبي اللخي بي اللخا زبل እግዚአብሔር يخبرنا سمي يخون نموسيون انترينا نموسيخا مقسى يباقيع كسوع خلو እግዚአብሔር أب زسعات 13 أكبابي كيد نهزبي إسرائيل كاب جبس مرحكا أوصى أيوم مسبولو نسو أنا مني رؤسو رئيو من عصور إيو عقم خمزي بلو رئيو تحرك እግዚአብሔር تايلو أنا مساخة كخوني أملاخ مسكن أنا مساخة كخوني أب كل ما قدو مسموسيه እግዚአብሔር نيرو إزي أزيو مسيوتو سلتوها هذا مسين تايلو حدا جزي بقى مسانا زي توص أنت خوين كخبزي أي توصلنا نبتها قر تسفايكو كاب كالوت أحزاب بمنتاي دينا نفله أبكر ميخا موجس كم زرخبنا بمنتاي دينا نفله سخا مسانا بموسى كادي كونن سخا مسانا بمخان كادي كونن كبرتيو نهزب أملاخ مسؤول خون كله سلازي مسانا انتزي وصيكا أبتام عرنت صبان توحز مدري بزي بقاها خمتاو مساخا مسخاب زلخايو أبز مدر بدا يحشنا إيو تمالختي أملاخ مساخا خون تزخبر نقاريو تزعبي نقاريو እግዚአብሔር كأفتيو እግዚአብሔር كأبعلو إنيشيتيف وسيدو مسا يكون زلزبالكا يكونن مسانا مسدخومات كخون فتي نسو أسئلون داويت انترينا داويت كلها نفلتو قواسا እግዚአብሔር كم لبيز بولو أب قداماي ساميل 10 تشمنته كاب 10 تخلت خساب 10 4 تزلو كفل انترينا كلت غزي كم زبلا قال الله تقدميتي ساول كا እግዚአብሔር ምስ ዳዊት ከም ዘሎ ረአየሞ ይፈርሖ ነበረ ይብለና መንሰይ እኮ ጓሳባጊዕ እኮ ሳኦል ጅግና ክነሱ ግን መን መስኡ ነይሩ እግዚአብሔር መስኡ ነይሩ ካብ ሳኦል ተፈልዩስ ምስ ዳዊት ነይሩ ህዝብ እስራኤል ንጉስ ዝብል ንመንዩ ንሳኦል እግዚአብሔር ካ ንጉስ ዝብል ንመንዩ نتقاسا باقي مسؤو نيرو دحر قصيلو داويت كل نغرو بمستو علي قبر نبره املاخ كا مسؤو نبره يبلنا املاخ مسؤو نبره እግዚአብሔር እዝግበር እትግበር ናብትኺድ ክብለካ ኸሎ መሳኻ ኸውኒ ይዝብል እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዚ ማለት አምላኽ መሳኻ አሎ ማለት ካብ ነገር ነፃ ኢኻ ከፈተና ነፃ ኢኻ ከመከራ ነፃ ኢኻ ማለት አይኮነን አምላኽ ምስኦም ኮሎ በብዙሕ መግደራ ዝሐልፍ ቅዱሳን አለው ግን እንታዩ ካብቲ አምላኽ ዝፈቀዶ ወፃይ ኣብ ህይወቶም ዝመጽእ ነገር የለን መጥኑ ዓቂኑ ዝኹልዕሉ ዝጽብቁሉ ፈተናታት ይፈቅድሞ ብኡ ከሐልፉ ስኻንሱ የሰንዮም ዳዊት ከምዚ ኢሉ ነይሩ بربا دنموت وكان تخدكو نسخام سايخامو كفو أي فرحني سلازا أبهي وتلكا بربا دنموت
تخدلو وانا الله يمان تراخا صقام تراخا موت زلو موت زنت على الوقع سلازي بوخ تحلفنا يقدنيو ግን بسلام يخا تحلف سلامنتاي እግዚአብሔር مساخه ስለዝኾነ አምላኽ مساخه ስለዝኾነ بحق أزحلفنا يوكو درجة خمويو نالبات كمتي داويت نينا يخم أزولن دعي جن أزي كندي سبكم وحجكو أزي كوفيد أزي وسيديوكو سلازي بزر باربا دنموت كن حلف كلنا موت أبانا خيسلت أنا እግዚአብሔር صلال كويننا حلفنا كن حلف فقيدو جن حنت نجر كتنكينا خا أي فقدان እግዚአብሔር صقر رأسهم كوا فقداتين قصوراتين يبل زعرف حقيقي يوسف جزع أحواته كان يملو أزيم تصلوا قبلنا أزيم تصلوا أبغد قاد كقتلوا ودليهم جن ربيل حو تلقى عتيد حرنا بيدر بيمو نبغد قاد در بيمو كابغد قاد أوصيهم كأن إسماعيلاويان نجادو شيطانه إذا كله خجبرو እግዚአብሔርና رأيه أملاخنا رأيه بقى حلف سلزلو ويسيف الساقيرو እግዚአብሔር زريو خبرت تدليل الله نبتا خبرتتي أخبت سحقن زغودنا زي ناي قدني زعابي نجرجن أملاخ مسؤون يرو دحريو نابيت بوتيفار تشيطو أبيت بوتيفار كأ قال أملاخ انتهي بلنا እግዚአብሔር مسؤو نبرمو عيو زغن علو سبعي كوني بلنا እግዚአብሔር مسؤو نبرمو እግዚአብሔር مسؤو خمزلسي اتي بوتيفار على موغوس أبو يبلنا سلازي باريا خوينو خحلف أملاخ مسؤون ير خبرنا تايوتون ግን ባሪያ ሁሉ እዩ خسلطሉ እግዚአብሔር مسؤون ير ቀጽሉ ፈተና መጽዩ ሰይት ጶጢፋር ክትፍትኖ خላ አብዚ ዮሴፍ ካብ ሕዋቱ ርሒቁ ካብ ዓዱ ርሒቁ ካብ ባህሉ ርሒቁ ካብ አቡኡ ርሒቁ ካብ ዘሰክፎ ሰባት ርሒቁ ሙቺ ነይሩ ተኹነታት ግን ሓደ ዘይተፈልዩ አምላኽ ከም ዘሎ ተረዲኡ ከመይ ገይረ ዝዓብይ ሓጢያት أب قدم እግዚአብሔር كجبر يخون اللي أب قدم እግዚአብሔር أب هلاونة እግዚአብሔር كما يجرخ جبر لك أملاخ مساها خمزلو مرداسي كفكفو حلوه كايلك أب نجارات كتمرز مريض كأخذ وسن يحجزك كاي يوسف أبتي بسدت زنبرلو مدري كوينو أملاخ مسوق خمزلو ترديو سلازت تقبر بقولو عدمه كوسدي دلين أب قدم أملاخ كفيو يلوا سعبينو خاب بيت ما أسرت وريدو بيت ما أسرت ورد كلون أملاخنا رأي كدحن زخيل أملاخ يكو حق توسع النابلة نوت حق تدبيا بيت ما أسرت أتيو እግዚአብሔር رأي نجارات كغير النخ عليه اتزجرم جن أبسالسان شعتن فقدي خندي فقدي عسراديو أكابي هو سلاسان شعتن عسران حدن عسران سلستن أملاخ كأبيت ما أسرت مسوء نبرب لنا زجر ما يكونن كأبيت ما أسرت خوص زخيل أملاخ بزح تأمر كجبر زخيل أملاخ جن أملاخ مسوء نبرة محرت كأجبر له تحلقة بيت ما أسرتها ويتحلف بيت ما أسرتها حلقة خمس جبرو أملاخ كأمسوء نبري بلا نخل تسع فقد عسران حدن فقد عسران سلستن أملاخ حجي بيت ما أسرتي بزمسل هيوت كتحلف تخيليخا أملاخ مسخا خون ناي سمعت قداي كونن أملاخ مسخا ناي مهلاو مرقاقسي أبرختي ويونا متشو كونتات من باركان محلاف كان أي كونن بمقراقر بزقن زخونتات النحلف كون أملاخ مسخا خون خيليو سلازي انتي حيزاز الله ذات مصعمت نحنا ينفلطن እግዚአብሔር ግን كل زفلط أملاخيو أبلو مخوينو صباح دحر صباح عمتات كسع مودات عدمينا زري أملاخيو
انتايلونا له كسع مودة عالم كل معالتي مساخاتكم نجزيابير محبرو وي محبر أكاليا محبر مرعاتيا محبر منقسيا محبر موغاسيا رأي متركب تتبقاتو قال أملاخ كأخميو تمستير ندعي جن هيوتكم بخريستوس أب أملاخ تسوير الله يبل زقرم نقاري هيوت أمانة أبيا تسوير زلا أب أملاخ تسوير الله እግዚአብሔር ይመስገን ካብት ተሰወረቱ አመኝ መንዚዕ ዘውፃ ከመይሊው እንደዒ ግን ቃል አምላኽ ብለናን ቃል አምላኽ ካኽን አምኖ ግባን ሓለፋ ስሚዕትና ሓለፋቲ ዘመኻነ እምሮና ንቃል አምላኽ ከም ዘለዎ አሜን ኢልና ደው ክንበለ ግባና ስለዚ እሱኑ ማሕበሩ ኣይሓድግን እዩ ንሱ ካበለ እቲ ንሱ ዝበሎ እኹል ይንዓና كنتات بزي قدس اتنسو زتزارو بقال حقيو أبز حق زي سانعنا دوك نبل يقبأنا نسوم عديو زبهال نقرات ديو بزحكو خوون خيليو زي لوات تخول زخون قال تسفاقن ألنا قويتا يسوس تايلونا آني كسع مودة تعلم كل معالتي ويون أبز صباح مساخاتكم خوني زي تتصوركم أبصت صباح كسع عدميكم موداتا مساخم كخوني سلازي عبيت معبل أيفرحنا عبيت تي زمس نجارات أيفرحنا እግዚአብሔር يعبي كاب كله معبلات نفاسات زززو بركن نقودان زل أخوه እግዚአብሔር أب أملاخ أب أملاخ معقوب ختركب موزا أملاخ زي قالوا زي سعر قالوا زي تحس أنا مساخوم كخوني انتيلو تايزة فرح نقرأ لنا سلازنا زعمت زيا بمنتاينا نمسا لبنا وي بمنتاينا نقابلا بسقات هيكونن بفرحات هيكونن بترتر هيكونن انتاي دا لبنا بأمنت بتتقول قال تأمينو كنقابلا قبأنا بق እግዚአብሔር ያዓቢ ከመጽእ ካብ ዝኽእል ነገራት ሱ ተዛረቦ ያዓቢ ንሱ ባዕሉ ይብለና ቃል አምላኽ እንታይ ኢሉሎ አይ ሓድገካን ዕሽሽውን ከቶ ኣይብለካን ንሱ ባዕሉ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንሕና ስለዝለመናዮ ሓደ ግዜ እኮ ንሕና ስለጸምና ንሕና ስለጸለና ንሕና ስለተኣዘዝና ከመስለና ኸእል ኣይኮነን أبتن حلل اللجزية أبتسفان غرس اللجزية نجارات أبز سلمات أبز مسل اللجزية أبنق نزول اللجزية بنفتن اللجزية جزية بير أحد كان أششون كتو أيبلك كان إلى الله أبتقل نتأمن أبسمعتنا يكونن بسمعتها الرجاجس إن هلاون أملاخ بأمنتيو بأمنت مستقل بمسمعي تأمن شو هلاون ترداك تقال هو حقي تبل أنصار أبزر يخازل لخناتات شو أجزابي هرب هي وتكخ جلس تريوت لبخ خدق في تريو سلازي أتتسفى ذهبه أمونيو نأمون تتسفانا بزي من نقناق أسمعنا نحز نتسألي هاليلويا هاليلويا ناي قويتا مخان كبرتي ناي بحكي رأيو ولد أملاخ كنبهال أبو كما يزبال فقري حابنا كمو إنا خايبل نحنا دك عدوم نقدسان سدرا بيتو نأملاخ إنا نسدرو زحلي زحلو أبولنا زنابي أبولنا زمرح أبولنا نمنتاي سدرا بيتو سلازخونا قالوا خمو سلازبلنا سلانبقع يكونن سلازقبعنا يكونن كريستوس بزقبرقن بقعات كويننا سأقايزي سأقاخ أنزي قبو زوهابيو
ስለዚህ زي ግባአና በእምነት ዝተቀበልና ኢና አምላኽ ዝተመስገነ ይኹን ብሩኽ እግዚአብሔር ነመስግነካለና ረዲእካና እግዚአብሔር ጸጋኻ በዚሕልና እግዚአብሔር ምሕረትካ ባና ዓዚዙ እግዚአብሔር እትተሐልፈ ሁሉ እግዚአብሔር ነፍስ ወከፍ በምንታይ ሓሊፉ ብዘሎ ይፈልጥ እግዚአብሔር ንስኻ ግን ስለዝረዳእካና በዛ ምሸት እዚ ኣብ ቅድሚኻ ክንከውን በቂዕና ኣለና እሞ ኩሉ ክብሪ ኩሉ ምስጋና ኩሉ ውዳሴ ንዓኻ ይኹን ንብላለና እግዚአብሔር ኣታኽሳብ ሎም ዝረዳእካና ክሳዕ መወዳእታ ክሳዕ ሽበት ክሳዕ ሽምግልና ኣነ እየ ኢልካ ኣለኻ እሞ ከም ቃልካ እሙን ኮይንካ ስለትርከብ ነመስግነካ ኣለና ተረፈ ጊዜና ባርኽ ምስ ነፍስ ወከፍና ኹን በተፍቅሮ ወድኻ ብኢየሱስ ስም አሜን አሜን እግዚአብሔር ይባርክ ከበሎስ ከንፋስር ሃሌሉያ ታቂት راح يكون اداكم عليكم እስከ እግዚአብሔር ይባርክ ከፋስር ሃሌሉያ በረኸት ካም መመልሱ የንጀርበፍ ናይ ዘገልግሉና ሰባት በረኸት ናባና ይዝፈስስ ኮት ፈልጥዶም ነተዘገልግለካ ዳርባሪካ ተመልሱና ባኻ ይዝመጽ አሜን ሃሌሉያ እግዚአብሔር ሓደ ጊዜ እስራኤላውያን አምላኾም ክርስቶስ ምስ ጀመሩ እቲ ዝመረጽዎ ንጉስ ነቲ ዝነበረ ታቦት ህሊፎም ምስሃቦ ምስተሳዕሩ بدهريو ننوي عمتات لعل 30 عمت زخون نتخبر እግዚአብሔር نتتاوت እግዚአብሔር ዝደልዮ ሰብ አይነበረን ሓደ ሰብ ግን ተስዩ ነትታወት እግዚአብሔር ደልይዎ ነትታወት ከምጾ መስፈተነ ከም ተኸምጾ ዝግቦ ስለዚ የምጸ ሓደ ሰብ ከም ዝሞተን ንዝክር ምሽ ሓቂ ካኡ ኣብ ቤት መን ይዝበሃል ቤት አቢዳራ ድማ ንዕስር ዓመት ጸንሑ እግዚአብሔር ኣብ ቤት አቢዳራ ነቲ ታቦት ተቀምቢጡ ሲ ሱቅ መበለ ነይሩ ግን አቢዳራ ጥራሕ ይዝባረኽ አቢዳራ ድማ አዝዩ ተባረኸ በቲ ታቦት ግን እግዚአብሔር ናይ በረኸት ናይ ህዝቡ ስለዝደል ነቲ ታቦትና ህዝቢ እስራኤል መጸ እስራኤል ድማ ተባረኸ ህልውና እግዚአብሔር ድሕር መጽ ሁሉ ህዝቢ ይዝባረኽ አሜን ሃሌሉያ ጎይታ ይባረካ ፓስተር ካለይት ሕቶ ሓተኩም ይሕጅኻኒ ዝተዳለወ ሰብ ድልዋዲኹም تفلتوا حتى يزحتكم قليل زغنا فرق زرخبه اي كم زملسه احسن ملو زرخبه كملوا اد رخيبكم اوكي اب اسرائيل مچم كندي نغستات كمز نغسو بعلهم ገምቱ ካብቶም ነገስታት ሓደ ንጉስ ጸውዕሞ ወዱ ድማ ጸውዕለይ ናይ ወዱ ሽምካ እንተ ኢልኩም ግን ካልኣይ ንጉስ ዝነገሰ ሽሙን ሽምወድን እስከ خريه መጀመሪያሞ ኣብዚ አለ ሓደ ስማርት ዝኾነ ዝኮ ወንጌላዊ ፕሮግ ይኻስኻ አሜን መጀመሪያ ነው ዕድል ኮበ ሳሚ አሃ ኦኬ በخر ወድኹም እንባል በخر ወድ ዝክሮ ካለህ ኦኬ በቃሽ ተሸሊሙለስ እግዚአብሔር ይባርክ ሃሌሉያ ያ ዚዮም ቤት ቢኒ ብሩኻትኩም ዘደንቁ ተንቆልዑ ብምልኦም ነዚ መጽሓፍ ቅዱስ ብልዕማ ቢሎም ከምኦም ናይ በሓቂ ትክተጉ ኩልኩም ፋሚሊ ብጣዕሚ ኢንከሬጅ ገብረኩም ምክንያቱ እቲ ቃል አምላኺ አውሽጦም ተሰሪቱ ዳሕራይ ምስ ገበዙ ንየማን ኮነ ንጸጋም ከየግሉሱ ዝገብሮም አሜን ምናልባት ሓደ ሰብ ጸዊዕ እንተ ዳ ነጊረኩም ዶክተር ቢሊግራም ዝበሃል ሓደ ወዶም ልዕሊ 1 ሚሊዮን 2 ሚሊዮን ዝእከብ አኺባ ነፍሳት ናብ ጎይታ ዝመጽሉ አገልጋል አምላኽ ወዶም ግን ድራጊስት ኮይኑ ነይሩ ሓደ ግዜ ምናልባት መጽሐፍ ድሕራም ቢብ እዚ ሰብ ዝግን ሓደ መዓልቲ እቲ አውሽጡ ኣትዩ ዝነበረ ቃል ይኹ አንዲዱ መሊስዎ እዲሁም ስለዚ ካብ ህፃንነቶም እቲ ክኸድሉ ዘለዎም ቃል ሲሪየስ ኮንካ እንተ ዳ ምሄርካዮም ክትሕዞም ኣይትኽእልና ምስ ጎበዙ ድሕር ጎቢዙ ሓደ ቆልዓሲ ኮንትሮል ክገብሮ ይትኽእልና ከቢድ ነገር ኩልኩም ፋሚሊ ትፈልጥዋ ግን እቲ ቃል አምላኽ ብፍቅሪ አምላኽ ክእዘዙኻ ከሎ ትሪኦም እቲ ቃል አምላኽ ባዕሉ ኮይ ሂወቶም ክልውጦም ከሎ ትርኢ አሜን ሃሌሉያ ደቅናኹም እዮም ብሩኻት እዮም
ጎይታ ይመስገን ናብታ ድራማ ክንከይድ ኢና ካልእ ሕቶታት ነይረኒ ግን እስከ ሓቶም ዞም ድራማ ዝሰርሑ ተዳልዮም حنت دقيقة علامو زاخا إكسترا خال جيفت هو أنا خال سب نالوات تن جيفت خلتين دلوا سالسيت حنت خدالو ولو يعني زخون سب نفولتي كبير يكون بس حاب قدوسي شمدر اللقمات كم زي نوفع بس حاب قدوس ما بخد كون اللي كاني زخون سب قال عمله እግዚአብሔር ሲምፕል ገይሩ ይቀሚጥዎ ሲምፕል ማለት ረዚን ኮይኑ ትሕዝቱ ሃብታም ግን ከተንብቦ ደይሽግረካ ማለት እዩ እግዚአብሔር መጽሐፍ ቅዱስና ኸም እዩ ምክንያቱ መንፈስ እግዚአብሔር ጎይታ ምስተቀበለ ሰብ መንፈስ እግዚአብሔር መስአተወት መንፈስ እግዚአብሔር ዓይንኻ ይኸፍተልካ ተቃሉ ክፍት ተብለልካ አሜን ሃሌሉያ ኸም ገይሩ እግዚአብሔር ቃል ይብና ግን እንታይ ክንፈልጦ ዘለናስ ምፍላጥ እዩ ሓደ ጊዜ እግዚአብሔር ንሓደ ነቢይ ትእዛዝ ይብዎ ሓንቲ ከተማ ወንጌል ክትሰምዕ ሞ ናብ ጎይታ ክትምለስ እዚ ነቢይ እዚ ግን ካብ ምእዛዝ ቁሩብ ዘንቢሉ ናቱም ናብቲ ናቱ መንገዲ ይኸይዱ ሕጂ ሽም ናይዚ ነቢይ እዚ ጥራሕ ደይኮነ እታ ሽማቦ ክትነግሩን ኢኹም ሓደ ሽሙ ሽማቦ ሳልሳይ ከዓ እቲኣ ዝጠፍኣላ ከተማ ሕጂ ኣነ መሪፀ እየ ዝሓተኩም መሪፀ ሰለስተ ሕቶ እየን ደሎ ሕጂ ሽሙ ሽማቦ ሽምታ ዝኸብለለላ ከተማ እንታይ እዩ ከተንብቡ ከለኹም መጽሓፍ ቅዱስ ኢልኩም እንተ ከይተንብቡ ሕዲኦምኒ ነቢይ ኢሳያስ ከም ዝብል ከምዚ ሽማቦ ከምዚ ገለ ኢልኩም ከተፅንዑ ወይ ነቢይ ኤርምያስ ነቢይ ገለ እንዳልኩም ከተፅንዑ ከለኹም እቲ ስታይ ክትፈልጦ ፅቡቅ እዩ አሜን ናብነት ድንግል ማርያም ክትወልድ ቆላ ነቢይ ኢሳያስ 3-4 ዝኸውን ትንቢታት ብዛዕባ ድንግል ከም ትወልድ ተዛሪብሉ ሕጂ እቲ ነቢይ መን መንነቱ ክትፈልጦ ቁሩብ ፅቡቅ አሜን እስከ ምልክት ሃውን እስከ ብድሕሪት ዕድል ክህብ ሓደ ሰብ ኣብዚ ሂበ ነይረ ዕድል ኣብቲ ኸ ዕድል ሂበ ሕጂ ሃበት ድሕሪት እቶም መንእሰያት በቲ እዮም ደለዉ ሙሌ እስከ መልስ حتى تحديد كاتعلل اوكي مريح سكتس بروح زبي زخان لكم እግዚአብሔር ተባረኹ ጎይታ ባረካ ጎይታ ባረካ ካባይ ጊፍት ላትከ ሃሌሉያ ኩላትና መንስያት ዓበይቲ መጽሐፍ ቅዱስና ጽቡቕ ጌርና ኸነጽንዕ ይሓተኩም ምክንያቱ ህዝበይ ሳን ምንታይ ጠፈ ይድብለና ሳን ፍልጠት እግዚአብሔር ብዘብርሆ ፍልጠት አምላኽ ፍልጠት ካንታይ ብርሃን ፍልጠት ቃል አምላኽ አዊትካ በዛሐልካ ከሎ ጥበብ አምላኽ በዛሐልካ ብርሃን ይበዛሐልካ አሜን እቲ ድብዝዝ ነበረስ ብርህ ኢሉ ትሪኦ ኣብ ህይወትካ አሜን ሃሌሉያ በቃል እግዚአብሔር ዝዓመት ዝኽሳገር ኢኹም አሜን እግዚአብሔር ምሳኹም ስለዝበለ እግዚአብሔር ህላውነት አምላኽ ምሳኹም ካብ ርሑቕ ተምጽኡ ይኩን ቃሉ ከተንብቡ ከለኹም ከዓ ክፍት ክብለልኩም እዩ ኣብ ቅድሚኹም ዝመጽእ ጉድጓዳት ክትዘልቦ ኢኹም አሜን ኣኽራናት ክትዘሉ ኢኹም ጎይታ ይመስገን ሃሌሉያ እዚ ዓመት እዚ ናይ ዕልልታ ዓመት እዩ አሜን ካብ ቋቑራት ወጽሉ ዓመት እዩ ብለኩም ኣለኹ ምክንያቱ እግዚአብሔር ፀሓይ ከብርህ ከሎ ነታ ኣብ ቋቑራ ዝነበረት ነዊሕ ዓመታት ውፂ ጊዜ መዝሙር በጽሐ ይብል ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ከምኡ ክብል ከሎ ኣብ ደገ ፀሓይ ያዳልዩ አሜን ውፃእ ዝብለካ አሜን ካብ ተኣሰርካሉ ውፃእ ብለካ ሰማያት ከም ከዋኽብቲ ወይ ድማ ከም ባሕሪ ዘሎ እንታይ ዝበሃል ኣብ ባሕሪ ዘሎ ሑፃ ከብዝሓካ ክብለካ ከሎ ውፃእ ይድብለካ አሜን ካብ ዘለኽየሎ መዓልቲ ውፂ ዝበዝሕ ነገር ኣብ ህይወት ክሎ አሜን ዝውስኽ ነገር ኣሎ ኣብ ህይወትካ ሃሌሉያ ማልቲፕላይ ዝኸውን ነገር ኣሎ አሜን
كلتا سلسته غوغو خلتا قنچ انت هالين كبزيها في هيوتك امين تحسوها كبزيها هيوتك كبزيها سبكتك كبزيها امين كبر كله نግዚአብሔር ይሁን እስከ ዕልልታ ጣቃየት نግዚአብሔር ናብ حريت مهارو نايلوم معنتي كلاسنا بزودينا لنا I hope ترديكم كخون سلازي كمتي كبلكم زغنخو فاينال اكزام قريبيو صبو غيركم تدالو تخونه شكر ወይ ድማ زبرتعكم ነገር ታለኻ feel free anytime وانا نا موبايل ደውልኩም ክትሓቱ ንትኽእሉ ኢኹም እሺ ዶ መምህር ኤሌክትሪክ መሆኑ ቆይ ነገርኩም ና እንትፈተና لحن نسونا ويقدفوه ناتكم صراح مدلاو طراي ناتي كاس معل تخفليه طراي ساعتكم بكللو ነገር استدالهم كنو እሺ ዶ በቃ ብዙወዲና ለና ነው ማንቲ ብሩህ ማልቲ ጊዜ خلካ ጊዜ አይትጸበይ ለማ ቦታትና حقهم يم አቲ መምራ ማንኤል ሳብ ዝኾነ እዋን ክፍትነና ይኽእል ማለት እኮ እዩ ንሕና ኸኣኒ ነዛ ፈተና ብዝተኻለና መጠን ሬዲ ኾና ክንደፍና ክንክእል ኣለና ካብ ብሕጂ ክነጽንዕ ክንጅምር ኣለና ኣጆና አይሩ ጽብቕታ ሓሳብ ኣምጺኺ መደባት መጽናዕት እሞ ነውጽእ مجكات ياب جزانا نجبرو تعري كم أنت نحبار تعري عبد ترى إزلوا السبيل كنالو ممهرنا دقاق ميزبلو نزنا جرزي واي صبوا على خن مو حج زين مدبا نقابلنا قدمنا بكلاس مقتاونا حنت ساعات نداتنا عنا تراخيب ناس نداتنا عنا زين قصل كامو زين قبر بتعمل صبوا حسب أنا كمان سما مع الله حجي بك أنا ذا مدبنا كي وعلنا كي حضرنا كنزارة ربلا لنا لو ما أنت خنوسنينا بك با زي أبا حما أنت جبرنا يزمام مهر قرف ولا تمعلت ولا زين نجرنا سئل كاترارو زبحال نجرا لوديو ጭንቀት አምዝኾነ መምህር አይገርምክን ያ ኣብዚ ኤክስ አክሲስ ወይ አክሲስ ገለ ክብል ልብናት ፊልና ቀንስ ሕጂ ኸ ፈተና ገለ ይብለና ምዃን እንደ ተፈልጠ መዓልቲ شويه كمان حدا سو من كتر فخر يدالونا انا خمس عين من برقات من يفلني بجاهم بوع لا رسع وندو ديلومي نغيرنا انت صباح كاي تخوننا تفتنا غزي سالنا خنصنعلو سكيعه وسداسك ጭንቀትኩም ኮናትኩም እኮ ጨኒቅና ኡፍ ህጅንኩም ቁም ነገር ሞ ንግበር አንተ መሓዛ ያላ ገለ አይነት ቦታ ፖስት ገበረታ ፌስቡክ ከርኤኩም ሞ አባኸድና ነማሲ ንዛናጋዕ ገለ ፍሬሽ ንኾን ባ ረይዋሞ
قيل عينه أسمو شحفتي حج دولا زين دار أخامو أي تحلفن كمان حج هنقيل لنا صبوتنش بقى يا وين تدور الله تبل الله خسخة فيسبوك وكو دارجا بيدرو من داجيراتو أبزا أتقاعدي خا خاطر رخبة ريندو بقى نهلت حج كمان ندابول كوغي سن حماسة شو تصحف الله فيسبوك روما تخوين دامور روميتا يبلن نبري كيلي الكاريخة هاي تحشوي تحمقو نسخة كمان شات كتكبر دي كونن كارلو تقولوا اللي يدك دحان ديمو كلكم حريقهم تراين بقس نعناي أنا أقولي تا أدرشة كمان سريدات اللي الله أجل أمنا بينا نفتح روميت كذبلة تاجنا عنا لو دي زود خير اللي يسكت وا زيادة مو كم يالله كلاس عامل مدلات كم يالله زغونة تقام لكم دي نجيركم يا زحلفة زخونة حتوت لكم كي تسكفكم حتوتني لما أنتي
ዲስካሽን ክንጥቀመለና ዛ ማለት ሕቶታት ኣለኩም ኣምፅለይ ኣነ ብዙሕ ሕግዘኩም እየ መምህር ሕቶ ኣለሃኒ ሓራሽ ንዕም እስከ ሕቶ ክንፅዮ እዛ ሕቶ እዚኣ ዓመት ተምሃሮ ከይሓተቱን ኣይሓልፉን እዮም ዝገርም እዩ ንዓኹም ከዓ ሸጊርሃኩም ማለት እዩ ፅቡቕ እዩ እዚኣ ሕቶ ብምሕታትኩም እንታይ እዩ ዘርኢ ክሳዕ ክንደይ ትዳለዎ ከም ዘለኹም እዩ ዘርኢ ስለዚ እዚኣ ብሓባር ኮይና ክንሰርሓ ኢና ሽሎ እወይ እንደይ እዚኣቶም መን የግዳዕና ኣሎ ቅጭ ዝኾኑ ተምሃሮ ግደፍዮ ጥራሕ ምስ ወረቐት ይበቃዕ ኣላለንሲ ከድካ ሰላም ክትብለን እኮ እዮም ፈተና ድብላኻ ማራስከ ኩሉ ግዜ ሓንቲ መጨነቕ ሕቶላቶ ተይስ ተዳሊኹም ዶ ገለ መለታት ኡፍ ጭንቀታም ዝኾኑ ተምሃሮ ኣግዲዖምና እኮ ኣነ እኳ እታ ሕቶ ክዓትዋ ከለዎ እኳ ማርያ ተጨናቕ ንክዝክርዋ ከለዎ ንዓኹም ርኢ ምስ ኣበልኩ ግን ፍትሕ ኣብኣ ከለኹ እየ ኩላ ነገር ዝርሳሕ ሕጂ ሳሮ ተዛረብ ገለ ዓይነት ሓቅኹም ኢኹም የጨንቐካ ገለገለ እንድዩ ኣብዚኣ ክንራኸብ ከለና ግን በቃ ኩላ ዝርዝር ገለ ትብል ማራስከ أنا كنت عم زقرمني عايز ممهر زري خمودو نتينا عنا زخبدنا كما يجرو أقلل بلهم زردنا بتعمي نعيك أسيات حجوزهن نايز ممهر بتعمي بك أنا تنعنا زخبدنا أقلل كم زبلو قرم يزبلني نحنا أكيدنا ندحر دقيمنا يا بك كندفناينا وانتي دا قال انتي ورايا للنادي بك لو ما أنت عربي نايم صنعت جزينا لوم يا أب لايبراري مش أوكي نقيد بكا أوكي صبو نزافتنا دا بالعلعينا هنبلا بكا عودنا هنا إيه جونا يا جماعة لازم مركتهم كلاس كندي كانوا يحمودات هذا بهالدي يقول مو ما عاد يحزن نوع علفت لا وي كنا وحترة كم يدي إيمان إذا جزيسي مت قال لي كده بلا بجاهم يلوكم نتفتنا هم جير مت تزبلنا برمز ممر خمسين كلاي ودات هذا بهالدي يقول الله نسخة كل دي كتحلمت راح حلامي سايلو با سامي معر مونتاينا لو معلتي كمتانا مادنا كمتانا كل جزينا بنا لا تناري حكي أبغى زهم نعربي فلتي زيارة مونتاحتو دالي كله راح ندامو متصونيكم جزا أطويلكم قمت كيدونغوهم حراي أي ساموتشي كل جزي بقى أب كل يوم خان أبي كمبر أبونا دعوة حلني خي أما دحرير راخبنا حراي بقى خير مصر دخم أبرأسيكو خانكم السخم أنا قرمي دبلني با دفنا بجاخي لكي أنا يترى أتساموتشي تمالو أونلاين جل عين جامع رئيسي نجزا أيابا تنهاريكي أونلاين استبدل إنا أونلاين داتا تبقى مش أوي هاتي نزلي خج عمات بلنا دلخي أونلاين آتي دالي خجلس أوش خبز كل بوتاس كوش أنا وش عم قال غير كختمت ما ندي دحر ما حدا سمهر قال ختبلي بل رئيل كله قزي أمو ما حدا سمهر قال جن كيتب الحرة وقت ما حدا يده عندي هي كل جزء رات الدها هالي
كلفنا عنده نايوش كو يكتب لنا دلخي እሙት ማለ ምሸት ኦንላይን ምስራ ኣኽዋስ ናሓወይ ኣብ ቻይና ዘሎ ምስሓለት ኮስ ኦሪጂናል ያሉኒ ሕጂ ግድን ክንገዛ ኣለና أوي حاو خاب تشاينا دوي لقال أورجينالي لكي بل دولوا لمو سامهار محازايسي أب تشاينا انترفو كوفيد 19 قالوا كله فيكي لها كبيرة وا نحن غي لو ما أنت أسناوي أبزي أزل أقول كاس أي نعنا يترى تمرت خدو خيت قبري وش تبلن أنت زم تمهارسي موداتو نزافتنا كحلفويا تحزن نجاري بجاكا صوتا علال نزا موبايلهم تزي كوينو كاري نجاري يقولهم جاي كمي غير خنزردهم كمان ولا فلت ايكالكم هراي تمهارس كببتهم حزو قاليخاتكم فتسيمكم نذا فاينال اكزام تزانيهم يهم تتصبيوا زلهم من الباش انا زتصاوت زلخو تمثيلكم تغاغيهم عليكم مالتي كل سيمسترات زماركم غنا يفلطكم من سلاذ انا اندحري ليو الي عبت زبلكم معلت اخوني سلازي صوتا تغدفكم قلعنت تغدفكم بدعم صبغي معاخاتكم يقا صبغ معاي كونه سلازي نز نغير زي سيريس غيركم وسدوا حجون معلت خلكا معلتي تتصبيو نزا معلت فتنا تدالو طريز لكم انا ناتي بارت غبرا زخيل نعاهم تزخبدكم كرداكم وي سيمبليفاي غبرلكم طريات زي ازلهم كاو ግን ናትኩም ሓላፍነትي انا وانت حتى تايهونكم بزعبو ስለዚህ ሕጂ ደጊመ ዝነግረኩም ፕሊዝ ተዳለው ኤኒ ታይም ዛ ኤግዛም ክትመጽእ ስለ ትኽእል ቴንክ ዩ ናይሎም ማዓንቲ ወዲና ኣለና وحتى أنا سي بقى توم كوي بقى أنا إذا ما محر زربا بتعامي وده تحساس بنزله هو عند عيزة فتنا خمس قربت قال عندي أتمثل زلا جو بقى نحنا بتعمي نخستي تزانينا قال هو ما لازم بركان إحنا تدالوا لهم أنت الناس تيناهم وهن فلو وقت عندي وأنا ما رأي بقى استيسفرح زله بقى تقدر فينا أنت خصك أبزج إنك أتمثلنا يا بيلا مورين كلاس منات أكسبرنا بجاخي وا دف ناسكا وا ليلي كو حق عندي حق زربا جنسي قدامي نجار اللي حفتي حجندي نجيرنا كندي نايت كزي قربادو تبلي اخي تحرك دحان نارو هينا انا دا انت يصقم علني نابزن حوات صقيعلك يفتا ماكل قال حوس قال خبلا يفتا بغزي فتنا امبر كنزي اركا سايتو وصانه وايسيكو عاركي مو ممراماني لكم هي مغني قطم كان الله مالتكوي اسن كايدو نسخه بصغن ميتا كتيركا انجوخه ما يتحلفون زحركي وعري بسري غدا اتي اكزام تمثل لله انا حجي با ابزخو فيلكا ጭንቀት ገለመለ بجاكم يلوكم أجانيكم أنا كوز زرباسي حيش هاي قالت أقولكم أنا حيش مثلني أخلنا يزي ديامو جزا قال عينت بونكستيكم يلو ما أنتي ديامو هو جن ميلي يلو ما أنت دا نايد حندو جزا قالت ولد الله من مويتوري أتنا تسقط تيجي كل جزء خشقة أخي لكن
ساتعدم الله نحن عدمات تقدشنا أنتم معري سابرايز بهال نجار كله أبي تفلتوا الكازيا نخيط راي نمشي حبة حبة نبلا لا نمبركم زي الكاس هاكونتي أتي ممهر أزراربوس فتنا معلتاس كم زقربت يمثل له هو ترى اللي خي أتي عم برح جداني إحنا قن منتهيدش أنا نقلنا إحنا كو زقبنا غيرنا ينا تنعنا ينا خندفنا ينا أجونا عوتنا تنين وكستنتن كأري أيون دي أنا حجسي تسفو أبانا يمثل تنصبيا معلت مصيا مسلني Good morning. كم يحضركم تمهارو? Good morning. Are you excited? Yes. أنا نويح تتصبي وأنا نقولكم معلتي أخي لا لا ما أنتي. أبي أخي دوز تمهاراي فرق تمهاراي زي الله. أبز خبابي يمدهلو. كم مالت هبلو مبتسع تعرفهم؟ يمتهلو يم. قرب دقائق نهبهم ممر. دحين كلا عدل كنوا من حنسا نصبي منا تزي كوينو بس بزلهم كن جمبرينا فتنانا. سلازي هاي الرأيين يوم زلوا تمهارو بزير إلنا الله كله كلاسي آتي سلازي كلاسنا خن عطوينا اتي فتنا كن جمرينا مالتي ممهر ملال باش ما تخوني ام قرب نتصبيو هو تعدل كابتاز بالكم معك تجميرو اللي توهيبو حجن بقى نجمرينا أما نقدي هلو ام ممهر هو دحين أما قد ندهلو نحن هنجمرينا الرايزن اكزام 15 حطتين مكد دحيلان نناتكم سرعو نفس وكف حتو 3 نطب اللوا زغنت وسخ ورقه تلليكم حتو نخبكم اجي لك 10 حدلا فتنا كجمرو تخليكم ز كلاس مخعصو قال عينت نوم ماسينا لو ما أنتي تمالي بيلا كزيني رنا مجو ما راسك أوي وا هذا خلاص لا ساعات عندي أوي برمتي حكي وي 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 هذا طول ما عندي دينير تفتنا أوي هذا عتيوني ده أتعب عسكر شرفت الناس جاها أوي تأتيو أتابعنا بعدنا تصعيدنا جرب جاها خفيتنا هذا فتنا اليوم لا نوصل له أوي تأتينا زغلون دا ما عدنا بقى ممهر أوي زي من الاستعسى ويا تخفيتنا بالجهم ممهر وعا تتعيس كادي ملس وانا وي واتاتينا وين تينا نقبر حجي واتقحقحوا ممهر انت عدل هابنا برقص عوتنا يتوم تدالو منبر نايملا غزتي ايكونتن غزيو مس حلفه تعسا فري ايهلون أبز حلاف مدراوي هوت مدلاو كسع كندو أقداس كاب كونغنا
ኣብታ ትመጽእ ዘለዓለማዊት ህይወት ግዳ ክንደይ ኣዝዩ ከምቲ ብዘመን ኖህ ዝኾነ ብዘመን ወዲ ሰብ እውን ከምኡ ክኸውን እዩ ብዘመን ሎጥ እውን ከምኡ ኮነ እቶም ነታ ሓደ እኳ ዘይፈልጣ መዓልቲ ምጽኣቱ ኩሉ እዋን ድልዋት ዝኾኑ ብፁዓን እዮም ጊዶም እውን ምስቶም ሰዓርቲ ክኸውን እዩ هاليلويا أنا مسكوني أنا قوي تأخذ لاتنا حفظ لنا تسينا أسرت حمشة قادر يا بسم الله هاليلويا هاليلويا قوي تأخذ مسكونينا هاليلويا خبارهم كدمي إن وس قدنا يقنعه نتي عبغرنا دلادلو زي كون يلم مستقلت أتئدو نتي درق عصعص انتي هيوت زاريلو هاليلويا أملاخي عبي يبلالخو عبي يبلالخو عبي يسوس عبي يبلالخو عبي يبلالخو أملاخي عبي يبلالخو عبي يبلالخو عبي شبشبة عبي يبلالخو عبي يبلالخو عبي حيال يبلالخو حيال يبلالخو حيال عبي يبلالخو عبي يبلالخو عبي يبلالخو عبي يبلالخو عبي سكتابعت
ክዝምርዬ ክዝምርዬ አይቋርጽም ከሸብሸበዬ ከሸብሸበዬ አይቋርጽም ዘመን ህይወተይ ክዝምረልካ ብዛዕ ዘለኹ ክባርኸካ ክዝምርዬ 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 ክዝምረልካይ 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 ዓብይ ብላለኹ ዓብይ ዓብይ ብላለኹ ዓብይ ዓብይ ብላለኹ ዓብይ ዓብይ ብላለኹ ዓብይ ሓያል ብላለኹ ሓያል ሓያል ብላለኹ ሓያል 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 ብላለኹ ሓያል ሓያል ብላለኹ ሓያል ቅድመይ ቅድመይ ዝነበረ ኸረና ደላዲልዎ ነቲ ኣብ ኸረና ደላዲልዎ ዘይከውን የለን ምስ ተገልጸት ኢዶ ነቲ ደረቕ ዓጸጽንቲ ህይወት ይዘርአሉ ዓብይ ብላለኹ ዓበይ ዓበይ ብላለኹ ዓበይ ዓበይ ብላለኹ ዓበይ ዓበይ ብላለኹ ዓበይ ሓያል ብላለኹ ሓያል ሓያል ብላለኹ ሓያል ስልጡን ይብላለኹ ስልጡን ስልጡን ይብላለኹ ስልጡን ክቡር ይብላለኹ ክቡር ክቡር ይብላለኹ ክቡር ኣሕልፍካኒ ኻብ ክንደይ ኣስጊርካኒ ኻብ ክንደይ ኣስጊርካኒ ኻብ ክንደይ ሒዝካኒ ብኢደይ ኣሕልፍካኒ ኻብ ክንደይ ካብ ክንደይ ኣሕልፍካኒ ኻብ ክንደይ ሒዝካኒ ኣስጊርካኒ ኻብ ክንደይ ካብ ክንደይ ኣስጊርካኒ ኻብ ክንደይ ሒዝካኒ ኣሕልፍካኒ ካብ ክንደይ ኣሕልፍካኒ ካብ ክንደይ ሒዝካኒ ብኢደይ ሒዝካኒ ብኢደይ ሒዝካኒ ብኢደይ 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 ብኢደይ መስቀል ሞትካ ከተድሕነኒ ያጸላኩኻ መሳክርካኒ ከምዚ ረአኹ ኣገሪሙኒ ሓያል ፍቕርኻ ሓያል ኮይኑኒ ኣብ መስቀል ሞይቱ ከተድሕነኒ ያጸላኩኻ መሳክርካኒ ከምዚ ረአኹ ስለዚህ ክዝምር ክዝምርዬ ክዝምርዬ አይቋርጽም ክዝምርዬ ክዝምርዬ አይቋርጽም ክዝምርወ ክዝምርዬ ክዝምርዬ አይቋርጽም ክዝምርዬ ክዝምርዬ አይቋርጽም ኢየሱስ ኢየሱስ
ደጋም ተጸዋክ ወሽምካ ደጋጊምና ተጸዋና የሽምካ አስገበንዩ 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 አይመናወንዩ አይመናወንዩ አይመናወን ኢየሱስ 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 ደጋጊምና ተጸዋና የስምካ ደጋጊምና ተጸዋና የስምካ አስገበንዩ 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 አይመናወንዩ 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 አጋንንቲ ይንቅጥቅጡልካ የለን ከማኻ ፍጥረት ኩሉ ይንቀጥቀጥልኮ የለን ብርቱዓት ሓያላት ይንቀጥቀጡልካ የለን ኮሮና ባዕሉ ይንቀጥቀጠልካ የለን ከማኻ ሰዓል ባዕሉ ይንቀጥቀጠልካ የለን ከማኻ ኢየሱስ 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 አየ ዘይተጸበኽዎ ዘገርም ግብሪ ምግባር ልማትካ አነ ዘይተጸበኽዎ ዘገርም ግብሪ ምግባር ልማትካ አነ ዘይተጸበኽዎ ዘገርም ግብሪ ምግባር ልማትካ አነ ዘይተጸብ ስለዚህ ኢየሱስ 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 ሽብሸባ ኢየሱስ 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 የለን የለን ከማኻ ዝበለ አምላክ የለን ከማኻ ዝበለ የለን ከማኻ ዝበለ ስንቶ የለን ከማኻ ዝበለ ሓየ የለን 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 ሃሌሉያ የለን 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 ንኣምላኸይ ከምልኾ ኢለ ሓደ ክልተ ሚድናይት ኮይና ኣላ ሕጂ 59 ያሪኮ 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 ኣብ ህይወትካ ሓድሽ ነገር ኮይኑ ሃሌሉያ ንነዊሕ ዓመታት ዝዓፀወ ፈሪሱ ሃሌሉያ ጠጠው ዘበለ ቢዝነስ ክፈሪሱ ህይወትካ ዝዓፀወ ፈሪሱ ብሕማም ዘጓግኣካ ፈሪሱ ጸላኢኻ ፈሪሱ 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 ብዓወት ተሳጊርካ ኢኺ ብዓወት ተሳጊርካ ኢኻ ሃሌሉያ ዘይተጸበኽዎ ዘገርም ግብሪ ምግባር ልማትካ ኣነ ዘይተጸበኽዎ ዘገርም ግብሪ ምግባር ኣነ ዘይተጸበኽዎ ዘገርም ግብሪ ምግባር ልማትካ ሓድሽ ነገር ምግባር ዝኾነ ሓድሽ ነገር ምግባር ልማትካ ዝኾነ ሓድሽ ነገር ምግባር ልማድካ ዝኾነ ሓድሽ ነገር ምግባር ዘይተለምደ ዘይተለምደ ምግባር ልማድካ ዝኾነ ዘይተለምደ ምግባር ሓድሽ ነገር ምግባር ልማድካ ዝኾነ ልበይ ዝኸበዶ ንዓይ ምሕረትካዮ ልበይ ዝኸበዶ ንዓይ ፍቕርኻዮ ውሽጠይ ዝኸበዶ
ንዓይ ሰናይ ካዮ ውሽጠይ ዝመልኦ ንዓይ በረኸት ካዮ ቤተይ ዝኸበቦ ንዓይ ፈውስ ካዮ ናብራይ ዝኸበቦ ንዓይ ሓጎስ ካዮ ልበይ ዝኸበሎ እንተ ዘመርኩ ድየ ሃሌሉያ እንተ ዘመርኩ ድየ እንተ ዘለልኩ ድየ እንተ ዘለልኩ ድየ እንተ ዘመርኩ ድየ እንተ ሸብሸብኩ ድየ እንተ ዓለልኩ ድየ ከመይ ለየ ዝገልጾ እንተ ዓለልኩ ድየ ከመይ ለየ ዝገልጾ ከመይ ለየ ዝገልጾ ባይ ምሕረት ካዩ ቤተይ ዝኸበቦ ናትካ ፍቕር እንድዩ ውሽጠይ ዝኸበቦ ናትካ ሰላም እንድዩ ቤተይ ዝኸበቦ ፈውስኻ እንዲ ኢየሱስ ናብራይ ዝኸበቦ ዓወት ናትካ እንድዩ ናብራይ ዝኸበቦ ናትካ ሰላም ወ ናብራይ ዝኸበቦ እንተ ዘመርኩ ድየ ከመይ ለየ ዝገልጾ እንተ ዘመርኩ ድየ እንተ ሸብሸብኩ ድየ እንተ ሸብሸብኩ ድየ ከመይ ሽብሸባ እንተ ሸብሸብኩ ድየ ከመይ ለየ ዝገልጾ እንተ ሸብሸብኩ ድየ እንተ ዘለልኩ እንተ ዘለልኩ ድየ ከመይ ለየ ዝገልጾ እንተ ዘለልኩ ድየ እንተ ሳሳኹ እንተ ሳሳኩ ድየ ከመይ ለየ ዝገልጾ እንተ ሳሳኩ ድየ ሃሌሉያ ኣነ ንዓኻ ከመልኽ ንስኻ ኣነ ንዓኻ ከገልግል ንስኻ ቤተይ ክት ኣነ ንዓኻ ክዝምር ኣነ ንዓኻ ክዝምር ኣነ ንዓኻ ከገልግል ኣነ ንዓኻ ከኽብር ከምዚ ለምሳኻ ክነብር ክንደይ ተኣዲል ኣነ ንዓኻ ዝከበልዎ ኣነ ንዓኻ ከመልኽ ንስኻ ከምዚ ለምሳኻ ክነብር ክንደይ ስለዚ ክንደይ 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 ተዓ ክንደይ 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 ክበር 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 ብዕልልታ ክበር ብወኻዕታ ክበር ብሽብሸባ ክበር ብዕልልታ ክበር ብወኻዕታ ክበር ብሳዕስዒ ክበር ብመዝሙረይ ዘይተጸበቑ ከመይ ለየ ዝገልጾ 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 ሃሌሉያ ክዝምርየ ክዝምርየ ኣየቋርፅ ንዓኻስ ክዝምርየ ከምልኽየ ከምልኽየ ኣየቋርፅ ንዓኻስ ሞይታ ተበልኹ ደቂ ሰላት ትብሎም ኣቤት ኣቤት ዘይከም ናይ ሰፍሉዩ ቋንቋኻ ናተይ መወዳእታ ናትካ መጀመርታ ኣቤት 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 ፍሉይ ፍሉይ
ዘበለ አምላክ የለን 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 ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን። ነዛ አምላኽ እዚ ኣምልኾ ይግብኦ እዩ። ኣረ ኣምልኾ ይግብኦ እዩ። ይግብኦ እዩ ዝብል ሰብ እስከ ይግብኦ እዩ ዝብል ሰብ ሃሌሉያ። ገና ኸነምልኾ ኢና ሃሌሉያ። ካብዚ መንፈስ እዚ ኸይወፀና ኸለና ሃሌሉያ። ሰይ እስከ ብዕልልታ ጣቕዒት ሃሌሉያ። ነዚ ዓመት እዚኣ ዘስገረና ኣምላኽ እስኪ ብሽብሸባ ሃሌሉያ። ሰይ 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 አቤት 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 ይግብኦ እዩ። ሰይ ሽብሸባ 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 እስከ ሃሌሉያ። ኧረ ምስ በዓል በገና ኧረ ምስ በዓል በገና ኧረ ይግብኦ እሰይ ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ
ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ክበር ኢለሞ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ክበር ኢለሞ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ክበር ኢለንዴ ክበር ኢለንዴ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ተዘመርኩ ክበረለይ ክበር ክበር ንኽብርኻ ይኹነለይ ብሽብሸባ ክበረለይ ብሽብሸባ ይኹነለይ ብሽብሸባ ይኹነለይ ብእልልታ ይኹነለይ ብእልልታ ይኹነለይ ሰይ ተወዳዳሪ ስኢነልካ እምበር ተመሳሳሊ ስኢነልካ እምበር ተወዳዳሪ ስኢነልካ እምበር ተመሳሳሊ ስኢነልካ እምበር ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል ሰይ ሰይ ልዕሊ ኩሉ ኢየሱስ ኧረ ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል ልዕሊ ኩሉ ኢየሱስ ልዕሊ ማንም ሰይ ሰይ ልዕሊ ማንም ኢየሱስ ክብል ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል ልዕሊ ማንም ኢየሱስ ክብል ልዕሊ ማንም ኢየሱስ ክብል ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል እስኪ ምስ በዓል በገና ሃሌሉያ ሰይ እልልታ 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 አቤት አቤት ሰይ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ንገስ ኢሎሞ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ንገስ ዝብለካ ንገስ ክበር ኢለስከ ክበር ኢለ እንዴ ዘይጸገብኩኻ ደጋጊመ እንዴ ክበር ዝብለካ ክበር ዝብለካ ተዘመርኩ ተዘመርኩ ክበር አቤት አቤንም ክበር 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 ንኽብርኻ ይኹነለይ ብሽብሸባ ክበረለይ ብሽብሸባ ክበረለይ ብምዝላለይ ክበረለይ እስክና ዘለና ብምዝላለይ ክበረለይ ብምዝላለይ ክበረለይ ንኽብርኻ ይኹነለይ ተወዳዳሪ ስኢነልካ እምበር ተመሳሳሊ ስኢነልካ ተወዳዳሪ ተወዳዳሪ ተመሳሳሊ ስለዚህ ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል አቤት አቤት ኢየሱስ አረ ልዕሊ ኩሉ ዝግበዩ ሃሌሉያ ኢየሱስ ክብል ልዕሊ ማንም ኢየሱስ ክብል ልዕሊ ማንም ኢየሱስ ክብል ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል ልዕሊ ኩሉ ኢየሱስ ክብል ስራሕካ ትደኒቐኒ ኣታኽንደይ እወኽንደይ ስራሕካ ትደኒቐኒ ኣታኽንደይ እወኽንደይ ዓቢኻ እናተደነኩ የድንቐካ ኣለኹ ኣብ መደስ ከኣተ ክብሪ ብላለሁ ክብሪ
ክብርህ ባለሆ ክብርህ ባለሆ ክብርህ ባለሆ ክብርህ ባለሆ ክብርህ ባለሆ ዝመስለካ የለን ዝመስለካ የለን ዝመስለካ የለን ዝመስለካ የለን ፍሉይኻ ዝመስለካ እስከ ሰይ ብሽብሸባ ዝመስለካ የለን ዝመስለካ የለን ፍሉይኻ ፍሉይ አታፍሉይ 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 አታፍ ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር ኢየሱስ ናምበር ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር ኢየሱስ ናምበር ምስጋና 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 ዛሬም ገናና ነገህን ገናና ተወዳዳሪ የለህምና ዛሬም ገናና ነገህን ገናና ተወዳዳሪ የለህም እስከ ምስጋና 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 ዛሬም ገናና ነገን ገናና ተወዳዳሪ የለህምና ዛሬም ገናና ነገን ገናና ተወዳዳሪ አታፍሉይ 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 አታፍ ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር ፍሉይኻ ኢየሱስ ናምበር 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 ፍሉይኻ ኢየሱስ ናምበር ፍሉይ ኢየሱስ ናምበር ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ፍሉይ እዩ ኣብ ዘመናት ሙሉ ከም እግዚኣብሔር የለን ንሱ ፍሉይ ኣምላኽ ሃሌሉያ ይግቦይ ምስጋናና ይግቦይ ሽብሸባና ይግቦይ ኣምልኾና ይግቦይ ጣቕዒትና ሃሌሉያ ሃሌሉያ ተኣኻኸቡ ምስጋና ንዑ ቅረቡ ሱቕ ምባል የለን ምስጋና ሃብዎ ተኣኻኸቡ እስከ ጣቒት ተኣኻኸቡ ንዑ ቅረቡ ሱቕ ምባል የለን ሸብሽቡ ንጎይታ ተኣኻኸቡ ንዑ ቅረቡ ሱቕ ምባል የለን ዕልልታ ሃቡ ገና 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 ምስጋና ገና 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 ተኣኻኸቦ ንዑ ቅረቡ ሱቕ ምባል የለን እስከ ሸብሽቡ ተኣኻኸቦ ንዑ ቅረቡ ምእካብ የለን እስከ ሸብሽቡ እስከ ዘምሩ እስከ ዓልሉ እስከ ኣውክዑ እስከ ዘምሩ እስከ ወድሱ ስለዚህ ገና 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 ተኣኻኸቦ ንዑ ቅረቡ ሱቕ ምባል የለን ምስጋና ኣምጽኡ ዓብዪ ዘሎ ክብሪ እግዚኣብሔር ገና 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 ክዘምርየ ክዘምርየ ኣየ
نفسي بعلي يبصح نفسي بعلي يبصح بعلي يبصح نفسي راديوني راديوني عبرتي بعلي يبصح نفسي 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 هاللويا اسكتعت محرتك بزوحي قويتا محرتك محرتك بزوحي قويتا محرتك بزوح فقرها فقرها بزوحي قويتا فقرها بزوح فقرها بزوحي قويتا محرتك قويتا محرتك بزوح محرتك فقرها فقرها بزوحي قويتا فقرها بزوح فقرها بزوح سلاسي بتاقي سلاسي قبعكا هبكا خبري هبكا خبري هبكا خبري سلاسي قبعكا هبكا خبري هبكا خبري هبكا خبري كويتا سلاسي غنكا هبكا خبري هبكا خبري هبكا خبري هبكا خبري محرتك بزوحي قويتا محرتك بزوح محرتك بزوحي قويتا محرتك بزوح فقرها فقرها بزوحي قويتا فقرها بزوح فقرها بزوحي قويتا فقرها بزوح لوهاتك بزوحي قويتا لوهاتك بزوح لوهاتك بزوحي قويتا لوهاتك بزوح محرتك بزوحي قويتا محرتك بزوح محرتك بزوحي قويتا محرتك فقرها بزوحي قويتا فقرها بزوح فقرها بزوحي قويتا فقرها أوجه حارنتي بكاكي علو بسكلنا زوجه حارنتي بكاكي علو عوج مساي حارنتك بركاكي له عوجي عوجي حارنتي بركاكي له ناي مسكل فقرو ناي مسكل فقرو مسحسسن دمنا يسوسي حراوسيوني ناي مسكل فقرو مسحسسن دمنا يسوسي ناي مسكل ناي مسكل فقرو مسحسسن دمنا يسوسي سكلاسي عوجي عوجي حارنتي بكاكي الله كسكن عوج مساي حارنتك بكاكي الله سيقول عفات عصوكونا يسوس وسيد ومركم يبقرانيو سيقول عفات عصوكونا يسوس وسيد ومركم يبقرانيو داقيم هللويا أول جمال هللويا أول شيء رساي زرنا له قزيب الليل عوجو عقل عبلك يسوس هللويا هيوت كالويت وي عوجي عوج مساي حارنتك بكاكي الله عوج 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 حارنتي بكاكي الله كزمريه كارزن አይቶልናል ከፍታ
አይቶልናል ከፍታ አይቶልናል ከፍታ የመረጠን ጌታ አይቶልናል ከፍታ አይቶልናል ከፍታ የመረጠን ጌታ የምስኪን አምባ እንደፈሰሰ መስቀር ታዲያ ይኸው ታፈሰ ዛሬ ተሰማ እንግዳ ነገር በጭቁኖቹ በነሱ መንደር እልልታ ወጣ ዜማ ፈለቀ አስጨናቂያችን ወዲያት ወደቀ እልልታ ወጣ ዜማ ፈለቀ አስጨናቂያችን ወዲያት ወደቀ አይቶልናል ከፍታ ኧረ አይቶልናል ከፍታ የመረጠን ጌታ አይቶልናል ከፍታ ኧረ አይቶልናል ከፍታ የመረጠን ጌታ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ሓይሊ ተሓዲሱ ካብቲ ኸንበርቲዐ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ምርኮይ ተመሊሱ ካብቲ ስዒረ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ሓይሊ ተሓዲሱ ካብቲ ኸንበርቲዐ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ምርኮይ ተመሊሱ ጸላእተይ ስዒረ ኢየሱስ ኢየሱስ ደጋጊና ተፀዋዕና የስልካ ተፀዋዕና የስልካ አይጽገብንዮ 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 አዕላፍ ጊዜ አዕላፍ ፀዊዕናዮ ስምካ አይጽገብንዮ አሻሕ ጊዜ አሻሕ ፀዊዕናዮ ስምካ አይጽገብንዮ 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 ኢየሱስ ጎይታ እዩ ሃፒ ኒው ይር ሓንሳ ቅረብ ኢልና ናይ መወዳእታ ማለት ሓድሽ ዓመት ክሰጋገር ከለና በምልኾ ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ሓይለይ ተሓዲሱ ጸላእተይ ስዒረ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ምርኮይ ተመሊሱ ጸላእተይ ስዒረ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ሓይለይ ተሓዲሱ ካብ ድቃ ሰንሲኤ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ምርኮይ ተመሊሱ እልልታ ኣሎ ብዝገዝ ሃሌሉያ ኢየሱስ
ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ሓይለይ ተሓዲሱ ጸላተይ ስዒረ ኢየሱስ ኢለ ስሙ ፀዊዐ ምርኮይ ተመሊሱ ጸላተይ ስዒረ ኢየሱስ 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 ዘይምነው ሰብ ዘይጥገብ ሰብ ዘይምነው ሰብ ዘይጥገብ እልልታሎ መመሊስ ጽውዖ ኢየሱስ ኢለ መመሊስ ጽውዖ ኢየሱስ መመሊስ ጽውዖ ኢየሱስ ኢለ ሃሌሉያ መመሊስ ጽውዖ ሃሌሉያ ከአመድ ላይ የተነሳ ታሪክ ያለው እንደኔ ምስጋና አለ የሚል ካለ ይቆምልኝ ከጎኔ ክብሬን ስሜን ብጥልለት እንዳትበሉኝ ለጠላቴ ጥሩ ሥራ የተፈታው ሰው ነኝ የሱ ውለታ አለብኝ የሱ ውለታ አለብኝ አትታዘቡኝ የሱ ውለታ አለብኝ አትታዘቡኝ እስኪ ለዚህ ጌታ እልልታ ያለው እስኪ ለዚህ ጌታ አምልኮ ያለው እስኪ ለዚህ ጌታ ሽብሸባ ያለው እስኪ ለዚህ ጌታ ኢየሱስ በሕይወቱ የሆነ ብቸኛ አመልካለው የሚል ቀኝ እጁ ይስተኛል ይተባበረኛል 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 እስኪ ለዚህ ጌታ አምልኮ ያለው እስኪ ለዚህ ጌታ እልልታ ያለው እስኪ ለዚህ ጌታ ሽብሸባ ያለው እስኪ ለዚህ ጌታ አሜን አሜን ኢየሱስ በሕይወቱ የሆነ ብቸኛ አመልካለው የሚል ቀኝ እጁ ይስተኛል ይተባበረኛል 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 ሃሌሉያ ቀኝ እጁ ይስተኛል ይተባበረኛል እስኪ ለዚህ ጌታ እልልታ ያለው እስኪ ለዚህ ጌታ አምልኮ ያለው እስኪ ለዚህ ጌታ ሽብሸባ ያለው እስኪ ለዚህ ጌታ እልልታ ያለው ኢየሱስ በሕይወቱ የሆነ ብቸኛ አመልካለው የሚል ቀኝ እጁ ይስተኛል ይተባበረኛል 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 ከምስ ተበልኩዴ ከመይለየ ሲገጾ ከምስ ተበልኩዴ ከመይለየ ሲገጾ እንተዘመርኩዴ ከመይለየ ሲገጾ እንተዘመርኩዴ ከመይለ እልልታ እንተዘመርኩዴ ከመይለየ ሲገጾ እንተዓልኩዴ ከመይለየ ሲገጾ እንተሰገድኩዴ ከመይለየ ሲገጾ እንተሰገድኩዴ ከመይለየ ሲገጾ እንተሸብሸብኩዴ ከመይለየ ሲገጾ እንተሸብሸብኩዴ ውዴታ እግዚአብሔር እዩ ልበይ ዝኸበዶ ፍቕሪ እግዚአብሔር እዩ ልበይ ዝኸበዶ ምሕረት እግዚአብሔር እዩ ልበይ ዝኸበዶ ፍቕሪ እግዚአብሔር እዩ ልበይ ዝኸበዶ እንተዘመርኩዴ ከመይለየ ሲገጾ እንተዘመርኩዴ እልልተበልኩዴ ከመይለየ ሲገጾ እልልተበልኩዴ እንተሸብሸብኩዴ ከመይለየ ሲገጾ እንተሸብሸብኩዴ ከመይለየ ሲገጾ ከመይለየ ሲገጾ ከመይለየ ሲገጾ ከመይለየ ሲገጾ ከመይለየ ሲገጾ ሲገጾ እንተዘመርኩዴ ከመይለየ ሲገጾ እንተዘመርኩዴ ከመይለየ ሲገጾ እልልተበልኩዴ ከመይለየ ሲገጾ እልልተበልኩዴ ከመይለየ ሲገጾ እንተዓለልኩዴ ከመይለየ ሲገጾ ኢየሱስ ኢየሱስ ኢየሱስ
الكا يلن كمخا أقانتي يكتكت الكا يلن كمخا يسوس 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 هاليلويا إنا تمنيو ودكتي إنا تمنيو الوتي صحايا بريقة كوين اللي وقعتا وقعتا صحايا بريقة كوين اللي وقعتا صحاي عريبات تويلوم صلاتي كدبلو معرفي كعطو تاريخي كزازمو تزاري بنيرندي من صور قتيلة تخلو الزقل متأخران دازللة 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 آمين دازللة التعلم زكتا دازللة آمين دازللة دازللة صحاي عريبات تويلوم صلاتي كدبلو تاريخي كعاتو تاريخي كزازو نزاري بنيرندي من صورك كتيلة تخلو الزغل تخران دازلل أوي دازلل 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 القالو زغل هاللويا صحاي عريبات تويلو صلاتي كدبلو تاريخي كعاتو نزاري بنيرندي من صورك كتيلة تخلو الزغل ما تخران دازلل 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 عيد عزيم دازلل عيد عزيم بعلم عيد عزيم عيد عزيم بسيطان عيد عزيم عيد عزيم عيد عزيم عيد عزيم عيد عزيم برهاني يسوس تلمات سيحزو تلمات سيركبن السؤال زلو برهاني يسوس تلمات سيحزو تلمات سيركبن السؤال زلو تحاي عريبات تويلوم صلاتي كدبلو تاريخي كعاتو تاريخي كزازبو نزاري بنيرندي ممتورك كتيلة ادخلو سخن ما تغران دازللة تويلوم صلاتي كدبلو تاريخي كعاتو معرفي كزازو تزاري بنيرندي ممتورك كتيلة تخلو السغل ما تغران دازللة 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 فتوي دازللة دازللة صلاتي كدبلو تاريخي كعاتو معرفي كزازمو تزاري بنيرندي ممتونك كتيلة تخلو سغل فتغران دازللة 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 عيد عزيم بعلم عيد عزيم عيد
ኢሎም ጠላተይ ክድብሉ ታሪኸይ ክኣትውዎ ምዕራፈይ ክዛዝሙ ተዛሪበ ነይረ መምቶ ርግት ኢለ እቲ ኩሉ ዝኽእል መፀኽራ እንዳዘለለ خانت خبيرك شعوي بحزبلني بين خانت نقسك عاب إيدي زلو مقح فريحي مزانا مهملي سوس خلو مسقاناخا عاب كرمي زلو بحري فريحي مهملي سوس خلو عملو غخا اوه مسخان تخر اوه شعوي بحزبلني اوه مليس كان تغنينك عف سماي عم مدري بنينا مسالي أبلع لي أب تحتي منينا مسالي ملكوت كام ملكوت سماي جزءاتك وسنات مد لألا انت شوي بحسب لني مليس كان تغني اوهو كبر كبر نقص نقص علبل علبل جنان جنان كبر كبر نقص نقص كبر كبر نقص نقص كبر كبر بفولي كبري نقص نقص كبر كبر نقص نقص اوه كبر كبر نقص نقص جنان جنان كبر كبر جنان جنان كبر كبر عم ايدي زلو مغفره مزنا مملي سوى السخالو مسكانا مزنا عم ايدي زلو مغفره مزنا مملي سوى السخالو مسكانا سلايد عبقر ما يزلو بحري فريحي مزنا مملي سوى السخالو مسكانا عبقر ما يزلو شقر فريحي مملي سوى السخالو مسكانا سلاسي بتاقعين اوه نسر خانت خبيرك شعي بحسب لاني مليس كانت خبيرك شعي اوه مليس كانت خبيرك شعي بحسب لاني مليس كانت كنينك شعي بحسب لاني اوه كبر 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 نقص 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 كبر كبر هاللويا عللتا يسمع الزبطة نقص يا بهر هاللويا هاللويا كبر نقص يا بهر يهون
هاليلويا أنت مزمور نعم ودعت عن زمرين أجن تومني أنت وي باللي جاز وسدوش اللي ما تعلمهم حجي مجمري عش اللي ما تنهبه نزي أكال كريستوس نزابة كريستيان ببوزح واجا زخفلو أمونغون الله voluntarily دقرقلو بناس أبوزح واجا بمخفال faithful هونو بأمون النت جزيهم واجا عند خفلو جنزبهم extra جنزب نبرة ناجزو زقرقلو نزابة كريستيان الله بزحات الله كأونجن حادثة لما معلتي النفتوى النخبرو حونا أمون قنا زلوا حد حوله قمت وسك كل سبب متشمك قمت وزخد سبي الزبزي أزيو زتفتوا أزيو تحت سب كل جزيد ما أبوتو زركب بساعات زركب أمون حول لنا اسك أبزبوت هذه وزيو حدا من اسك حدا سب شلمات كبلنا خصوبة إلى ما عندي حونا قرميسوس كان عمسي حبزها شلمات كتبلنا أخنا عمسي شل ما زهبلنا يقرميسو اتحاو خاز بلوكم دلو خاني قمتو يا فاستر داني حاونا خاتسي حجي تاقايت كابو داني نعنفسي زي ما شم كم بزح كم عاب خيت رياقن كم فقري قرميسو حوي اكشوالي بزح غزي نتوم نغزيابير بيت زغلغلو سبات انكرج غبر لهم زبل حوي كل ما انت حكي داني قويتا باركه بروك يا امين حكي بيدان قويتا باركه قويتا باركم هاليلويا بزحات اللهم مونغنا واغان دخفلو نعنا وزح دقلقلنا እግዚአብሔር يبارككم حداركم يبارك ህይወትكم يبارك نبركم يبارك بركتنا ياكم امين ريكوغنايز كجبر كان سبك تحلف صبو ايكونن حواتي استغبرلك زغلغلك حودي حفتي كبري غبوي امين من دا خبودا كنا خبرو مالنا امين واغا بمخفاس لزغلغلو قال سبا يخبرلنا ني حويد حد يخبركو قال سبا يخبرلين يغلغلن سلازلو امين سلازي خم غيرنا هنا نخبرهم حواتنا سامي خا ابزي من سي زخونه حصان دخونه صباحنو خا ምናልባት አፖስትል ከሆነ ኸሪ አገልጋለ አምላክ እግዚአብሔር ይባረካን አናብ ዝኽመጽዩ ሳሚ ካልኣይ ድህበልና ኻኒ እስከ ክንጽውዒና ሓደ ሓው ክንጽውዒና እስከ ሽልማ ዝህበልና ቢኒ ሓውና እስከና ቢኒ ኻን ንፎቶ ትሕት ዝኾነ ብሩኽ ሓዊ ውላብ እዩ ክበልናዩ ንሓፍተይ ከዓ መን ይሆን ሽምኪ ጠሬታ ሳሮን ድማ ናብ ዝኽትመጽያ زارون قاعد نحصو عاكي خلا حدا سب كلا أخي زهبك عاب نجار يكون جن كاب قال أملاخ زبلس عاب نجار كأيلن بتسفات حقوسو بس بعد ما تعقوسو صلوت دم أزوتر آمين صلوت النازوتر زبهس أنه عينه خفت يا آمين زارون حفتنا دم نبزخ مسيا زارون قاعد زهبلنا دم بزخ دلي حنتي كابزن ماماتات اسكخزو يهجها أبي الله بعد ماماتات اسك حنتي صوع عليك ماما حنتي بروغات اديتات الله انا صليتي رجعت حفتي اسكن يهجها نعم برغتي هاليلويا بصلوت كابزن بركه خابا مونغنا زلوا بروغات حوات هنا رجعت حفتنا እግዚአብሔር ይባርክ አሜን ياون كل جزء كاب قال أملاخ زبلز أبلع له كل السلطان زلوا قال إخزيابير هاللويا إخزيابير قاسي يزقد لني بلين والحنس يزقد لك أي كلني كاب كبرنا كاب كبر كاب عوت كده تبارك كوي تبارك حنت هال جفتي إكسترا خلنا عند 5 اللي أنا مرحوي سبا
ميرسي ناي مونتريال حوس لزخونه ب ستايزردو فرنساي زردو فرنش هاللويا ጎይታ ይመስገን እግዚአብሔር عزيز ይባረኩም አመወዳታ እግዚአብሔር ፓስተር በበረከት ከዓጾልናዩ ሓው ቅድሚኡ ግን አቀዲምና ሓንቲ መዝሙር ናይ መወዳታ ክንዝምሪና እዚን ደቅና ቆሎት ከባረኹ ወንዚን ካኒ ጽባሕንጎ ነዚ ቤተክርስቲያን ተረከብቲን መመሊስ ክንወስኻ አንብባልና አሜን ጎይታ ባረከን ናይ አዴታት መዝሙር አንተ ወይ ያኒራ ሕጂ ሓንሳ ሙዕድል ክንበክን ናይ መወዳታ ولعنا بلا أديتاتنا نعخن دهر قدمنا هذيك نأطل عليه أديتاتنا أنا وحنسا زمرة كل خنا أديتات كنا بزي أوتي خن حنت مزمور أديتات كل طفل كنا بزي أنت داوتي خن كل طفل كنا بزي أوزا دل على موسى أصل حفر هذا حنوالا بزي أتخون هذا كلت في الكن حنت مزمور نيم وداتا بزي قال له وديتات نبزي أخوة عين حجي خلوت كابز زلخن كاني راهوي توتي سكب بتاعيس كإنكرج جبرون مومنتي خوزة كابزلو خوزة عين حجي قالوا تكاتو السخي سكن مورال سكتسي نامسن كنزمرينا مسكنا يزلني نعخا سلاتي
تزيتن كسني نبي محلخو تديت حسبني كاب قد فالإلكا زفان كبري تزيتن كسني به كاني خامو أنا كيف كاني قوم نجر كوينة سب غير كاني قوم نجر كوينة سب غير كاني إتا تأثير زنبرت علو خنزمرينا تأثير ناينا نيرنا تمالي تأثير زنبرت إتا تأثير زنبرت علو قويتاخ خبرلا فتحوا انديلو أسين يسوسي كزمرلو كنت فتحت بيتي كزللو أسين يسوسي كزمرلو كنت فتحت بيتي كزللو حراوتي نتيدمو نزاوتي أسين يسوسي كزمرلو كنت فتحت بيتي كزللو تاتي أسيرة زنبرت إلو كويتاخ خبرلا فتحوا انديلو أسين يسوسي كزمرلو كنت فتحت بيتي كزللو أسين يسوسي كزمرلو كنت فتحت بيتي كزللو أسين يسوسي كزمرلو كنت فتحت بيتي كزللو حراوتي حراوتي نتعوتي نتعوتي حراوتي حراوتي نتعوتي نتعوتي اوام قتلوني بامن نيروم زميا إلهم قتلوني يسوسي نزاوتيوني بتدمو حراوتيوني يسوسي نزاوتيوني بتدمو حراوتيوني بيسوسي حراوتي بتدمو حرام انت كونيلو بيسوسي حراوتي بتدمو حرام انت كونيلو سلاسي بتاقيت عصي بيا كزمر اللوية عصي يسوسي كنت فتحت متي عصي يسوسي سلاسي علوني مخنيات علوني وريت علوني زميرو ميلي عاي زمرني لما راي كونكو زمسجناني ميرو ميلي عاي زمرني هاللويا كم زي تقبرلو هاللويا بيسوس حراوتي بتدمو حرام انتي كوير سلاسي هاللويا عن بيسوس كزمر اللويا
ሰይ አሰይን ኢየሱስ ሰይ ክዝምረሎይ ምሕረት ዝበዝሓሉ ጸጋ ዝተቐበለይ ምሕረት ዝበዝሓሉ ጸጋ ዝተቐበለይ ኣብ ቅድሜኻ ክቐውም ሞገስ ረኸበ ዝተዓደለ መናሎ ከማይ መናሎ ከማይ መናሎ ከማይ መናሎ መናሎ ከማይ ዝተዓደለ መናሎ ከማይ ኢየሱስ ሓራምቴ በትዳሞ ሓራም እንቴ ክኸውነሉ ሃሌሉያ አሰይ ብኢየሱስ ሰይ እንተ ፈትሕተይ አሰይን ኢየሱስ ሰይ አሰይን ኢየሱስ ሰይ ክዝምረሎይ ከምታ ፈትሕት ግተይ አሰይን ኢየሱስ ሰይ ከምታ ፈትሕት ሃሌሉያ አሜን አሜን ጎይታ ባርክን አዴታት ቶም ተሓጎሰ ዘሎ ይዘምር ይዝብል መጽሓፍ ቅዱስ ጎይታ ይባርክን ሕጂ ኣነ መወዳእታ ፓስተር ናብዚያ ወፅዩ ቃል እግዚአብሔር ኣብ ልዕልና ክዘሪ ኣሜን እግዚአብሔር ዘርኡ ኣብ ቃሉ ይቐሚጦ ኣሎ ሓይሉ ጸግኡ ህይወቱ መንፈሱ ኣብ ቃሉ ቀሚጦ ኣሎ ቃል እግዚአብሔር ኣብ ልዕሊ ክመጽእ ክረኽበኪ ክባረኸኪ ሃሌሉያ ቃል እግዚአብሔር ክመጻካይ ክባረኸካይ ሃሌሉያ ብላለኹም ቃል እግዚአብሔር ሃሌሉያ ኣብ ቃል እግዚአብሔር ዘሎ መንፈስ ሎም መዓልቲ ክትንክፈኪ ክባረኸኪ ክልውጠኪ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ክሳብ ዝረዲእና ክብሪ ንስሙ ይኹን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንኣምላኽ ምምላኽ ክብረት እዩ ንእግዚአብሔር ከነምልኽ ዝተፈጠርና ሰባት ኢና እግዚአብሔር ከነመስግን እግዚአብሔር ብሽሙ ዝፀውዓና ህዝቢ ኢና እግዚአብሔር ይመስገን መቸስ ብዛዕባ አገልግሎት ክሕሰብ ከሎ ሰብ ናይ ሰብ አገልግሎት ክፋል እዩ ዝፈልጥ ትተገልጸ ነትተገልጸውን በቃ መዚኑ ብዝግባእ ዋጋ ከይህቦ ክእል ዝኾነ ንእግዚአብሔር ከገልግል ዝብገስ ሰብ ፍቅሪ ኣምላኽ ደሪኽዎ እዩ ዘገልግል ዓስቡ ካብ እግዚአብሔር ምዃኑ ብምርዳእ ቀጻሊ ኣምላኽ ከም ዝርእዮ ፈሊጡ እሙን ኮይኑ ይቕጽል ምናሕ ዓመታት ብዘይገድስ ምናሕ መዓልታት ብዘይገድስ ሰብ ረኣዮ ኣይረኣዮ ንሰብ ኢሉ ይኮነን ዝገብሮ ንኣምላኽ ኢሉ ስለ ዝገብር ኩሉ ሰዕ ሓይሉ እናተሓደሰ ይኸይድ እቲ ብስውር ንሕና ዘይንርእዮ ኢሕ ዝብሎ ዝቐንኦ ዝሻቆሎ ብዛዕባ ቤት ኣምላኽ ኣብ ቤቱ ኮይኑ ድዩ ኣብ መገዲ ኮይኑ ነዚ ኩሉ መዚኑ ምስ ተተገልጸ ግብሪ حسب ዝህብ እግዚአብሔር ጥራይ እዩ ከምኡ እንተዘይከውን ሰብ ኣብ ቤት ኣምላኽ ከምዚ ብነፃነት ከገልግል ማንም ዝግበር ከይበሎ ንብዘሎ ዝቤት እዚ መጺካ ምጽራይ ምውልዋል ሞኻት ሓጒሱ ብዘይ ዕሚም ከምዚ ዝገብሩ ኣሕዋት ኣሓት ኣለውና እዚ ኸኣ ህያብ እግዚአብሔር እዩ ስለይኹምና ኣምላኽ ነመስግኖ بحافشو أجن أبزيا أزوم مدالوتي نايزي برنامج بعد حونا سامي حونا أسقدم እግዚአብሔር ይባርኩም أبزيا هي بات الداليوم الله حنسب حوي تدرس نابز دخت متس تدرس أرجعي هو أبزيا أمو مسا كتعدل اللي خامالتيو زوها اللوني أملاح استمسجنا يخون بعبيو
እታዓስብ ዝህብ መን ኢልና ኣለና እግዚአብሔር እዩ እዚ ግን አክኖውለጅ አፍልጦን ማበቅ እዩ እሞ እስኪ በማን ክጅምር ንኹሉ ክፍለ አገልግሎት እግዚአብሔር ጸዓትኩም ጉያኹም አዕዚዙ ይባርኽ ንበል ንዕኡ ናይ ምፍላጥና መርአያ ኣብዚኣ ጥቕስታት ኣለዋ እዚኣ ትርእይዋ ደለኹም ናይ ዓሳ ምልክት እያ ናይ ዓሳ ምልክት እያ ኣብ ውሽጣ ኢየሱስ ዝብል ጽሑፍ ኣለዋ መትሓዚ መፍትሕ እያ ካልኦት ውን ከምኡ ላቭ ነቨር ፌይልስ ዝብል ወይ ፍቕሪ ኾቶ ኣይተቋርፅን እያ ዝብል ከዓ ኣሎ ካብዚአን ንሓሙሽተ ሰብ ክህበልናዩ ድሕሪኡ ከዓ አቶ ነአምን ከዓ ንዝተረፉ ክህበልናዩ እግዚአብሔር ይመስገን ሽም ክጽውዕ በባሓደ ክትበለይ እሺ መጀመሪያ ክፍል ዲያቆናት ሽማግለታት ሽልማትና ካብ ላዕሊ ስለዚ ሽማግለ ከይትጽበዩ ካብ ዲያቆን ጀሚርና ኣለና ማለት እዩ እስኪ ንክፍል ዲያቆን ብምውካል ሓውና ዮናስ ናብዚ ምጻእሞ ዛ ሽልማት ተቀበላብ ክንዲ ክፍል ዲያቆናት ኮይንካ ሃራይ ቀጺሉ ነቲ ግዜ ንምቆጣቤ ካብ ኳየር ድማ ንኳየር ብምውካል መን ክብል ሃራይ ሳሚ ሳሚ መርዓውነ ጆበል እሺ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ካብ ክፍሊ ኳየር ሓውና ሳሚ ኣብ ክንደኦም ኮይኑ ክወስድ ይቐጺሉ ካብ ክፍሊ ትራስቲ ነዚ ህንፃ ዘመሓድሩልና ኣሕዋት በዓል ሓውና ቴዲ ብዝዓዳሊ ስለ ዘሎ ሓውና ቢንያም ብምቕጻል ካብ ክፍሊ ሳንዴይ ስኩል መን ኣሎ ናዙ ናዝሬት ሃራይ ካብ ክፍሊ ሳንዴይ ስኩል ናዝሬት ናብዚ ክትመጽእ ኢኺ እዚ ኩሉ ጣዋሉ ኣብ ምድላው ሽልማት ኣብ ምሽላም ብጣዕሚ ትግህቲ ሓብቲ ብናታ ተበግሶ ትገብር እያ የላን ድያ ናዙ የላን እያ ማለት እዩ እሞ ሳሮን ናብ ስራሕ ከይዳ ሳንዴይ ስኩል ኦኬ በዚ ዝመጽእ ኣሎ ኦኬ ሩታ ሃራይ መነጠቕዓላ ኣይ ነገርናዮ ምን ሃንደበት ኢና ጌርናያ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ብምቕጻል ካብ ክፍሊ ስፖንሰርሺፕ ሃብትና ራሄል ንዖም ብምውካል ከዓ ክትወስድ እያ እግዚአብሔር ይመስገን አቶ ነአምን ነጀው ገጽ ከዓ ክትመጽእ ኢኻ እሞ ነቶም ዝተረፉ ከዓ ክትበልና ኢኻ እሺ ጌታ ኢየሱስ ይባርክ እሺ ካብ ክፍሊ ወንጌል ክፍሊ ምስክርነት ሓውና ሰሎሞን ናብዚ ክትወጽእ ኢኻ እሺ እሺ አቶ ነአምን ከዓ ክትዕድለልና ኢኻ እዚአን ሓሓደ እሺ እዘን ኣሓትና ክፍሊ ደቂ ኣንስትዮ ሓብትና ለምለም በዚ ምግቢ የዳልዋ በዚ ብዙሕ ነገር የነ ዝሰርሓ ጌታ ኢየሱስ ይባርከን ለምለም ኣብ ክንዲ ኩለን ኮንኪ ለምለም አላዶ እሺ
تنأمنكم أشي بمقصال كفلي أتم ما أكل كوفيلكم زلهم ميديا مينستري زي يباركم دانيال نايب علون ديوسيدو حجخا حونا كبرم أبيت نعنعم وكيل كان عاوز دحن النسخة እግዚአብሔር ይመስገን መረሲ አለሁ እወ ጉጅለ ጸሎት حاونات يدل هادو كايدو ازياس تحتتا نانا من الله ጉጅለ ጸሎት ጀካ መድህን ጉጅለ ጸሎት ዝመጽ የለ ማን عبل መድህን ዘይራ ባናት ያላ ማለት እግዚአብሔር ይመስገን አራይ አምላክ ተመስገነ ይሁን حنت تعرف الله مثلني أو السادهب حنتي مبلع عسرت حدا أبي صحيفين يري هو من أسياد كفل من أسياد قلت هاي السيباركم على هذا تمي هو تمني ويتايس يبارك أمو ترف سلزلوا زم شو ما قلتها أخلتي مزلوا نقوم كلت يوم تعبنا يوم تاي مسلكم هاونا باستر تدي سلز عاتو كالق متقبون باستر تدي بزخونا خم تقدم زبالكوا عصب خمانيو كاب እግዚአብሔር ክብርና አምላክ ሆን መንጌኻ መጻሞ አንተ ታሪፋላ ዋ እሺ እግዚአብሔር ይመስገን ጌታ ኢየሱስ ይባረካ አተናመን حراي اسكي اب حدا خفلي بوتا كنبب يمو وي كلنا بقالنا نفلطو نخونينا مزمور 114 نبزلو اسرائيل سي نبزلو اسرائيل داويت انتايلو املاخ مسانا تزينبر يبل اسرائيل يلو املاخ مسانا انت زينبر سبات كتنسونا خلو حرقوتهم بالعلينا كندد كله شعبي هوت كلنا موحدنا عبوي مات متحلنا وحيز بالعل نفسنا محالف نيرو اتنو من جاتو سنانهم زي وفينا اكزابير يبارخ نفسنا خمعف كان مفنترا هاداناي املتت مفنترا تبتكن عناون املتنا رديتنا بتسماين مدرن زقبره بكسيابير إذن إحنا نكون بلوج بأننا يبل إسرائيل نابلن دي زميرو أنا خا يبل زقوبا إيزي يبل برهان سماي يبل أبزي بيت زلو أملاخ مسانان تزي نبر كن ديز وحد نيري كن ديز وسد نيري إكزيابير جن كاب منج أتو سنانهم منزعنا إذا خساب لهم أمون زخونة إكزيابير أمون النت بحريو سلازخونة أيلوتني أبو ممللاس سلالوت يلني زبلك على الأملاخ أتم زريعة وقب أنا إكزيابير أيلوتني يمو اتفاقكم مني بل أملاخ أيلوتني مساخم إلونالو مساناي إكزيابير مسكن كل معالتي مساخاتكم إلولو زي حزنا نوصالومي كل ساعة مسانايو حدا جزي أبراهام لينكولن زبالنا أمريكا مراح زنبرة
كيتشنق رئيهم موتهم مسؤول زلو كبر بريسيدنت تاون كاتشنق الله أملاككم سنايي لما نعايز يتشنق نزلو يلو نحنا خ مسؤولينا السوس مسزبي السوس أيلوتيني نحنا خ مسؤولينا نحنا خ مسؤول لنا سيزي يتشنق أننا عاي إلو نحنا مسؤول تقينا أملاك كل سعبتي أيلوتيني حراي تسينا خنصلينا እግዚአብሔር ይመስገን هاليلويا أملاك استمسكنا يخون كلنا تسينا حراي أدهونا خنا العلينا እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር مساهم كم مخانو زتلع عليه نخل دخامن محلالن سعركم توصلوا عمت يخون لكم أملاخ مساهم كم مخانو زتلع عليه نخل زصابعكم رجسكم أبلع البرختي دو تبلو العمت يخون لكم يسوس نازريتاو خم تسفقالو مساحاتكم كم مخانو زتلع عليه سقعتكم فرحاتكم زبلة تقنطيطو نعاوتن قسانتن عمت يخون لكم هللويا እግዚአብሔር አቦና ጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና እግዚአብሔር አቦና ነቶም ሽምካ ጽውዑ ነቶም ንስኻ ከመጠን ሕያውነትካ ከመጠን ብዝሕ ጸጋኻ ብናይ ምሕረት ገመድ ብናይ ፍቕሪ ገመድ ናባኻ ናብ ህላውነትካ ጽዋዕካዮም أمّنغو زمانات እግዚአብሔር أمون كوينكا رئينا كائنا أمون مخانكا قالكا نقريمو أب زمناون زباهر زيابوتو سلزلو أتصوعكم أمونيو تباهيلو اللمو أتانا عين حواتين تصوعكا እግዚአብሔር أمون سلزخونكا أفرق مقد سلزيت حدقنا كندناقر سلزيت حدقنا كنحلل سلزيت حدقنا نسخا قد شام بقوي تسبرن استكخ طوافك أي تتفئن ندخوم حيلين سنوف برتعتو السخ أملاخي خامو قويتين أملاخين أبز زلنا خلنا رديت كاز بزحلنا هزبينا أبز زلنا خلنا فقر هذا السماقرنا هزبينا أبز علت زياد دو مبالنا خلنا يمحرت كامقلسي نحياونت كامقلسي مو شمكانو بارخلنا لعلنا بلكالنا نود سكالنا أملا حق نسخابينها أب سماي كونا أمدر مودادر تزيبلكا رأسها سلز جلس كالنا نعخا نبينها خنسجد نعخا نبينها أبو أملا خلنا خنصوع እግዚአብሔር ናብዝ ብርሃን እዚ ናብዝ ምርዳእ እዚ ንስኻ ስለ ዘምጻእካና ካብዚ ናይ ዓለም ጸልማት ንስኻ ስለ ዝፈለኻና ናብ መንግስቲ እቲ ፍቁር ወድኻ ስለ ዘቃስካና እግዚአብሔር ነመስግነካለና أملاخ نهزبو أي حدقن نرستخ أي تنتنن تباهيلو أتاخ سعلمي سلازمت شأنا كايكونن سلازت عمنا كايكونن به سلازبلنا كايكونن بخلق النسخة ما أنت تبروخ ودها يسوس كتبل سيركا أبزب سحكانا اللخامو صباح دحر صباح زمت زعمت زياتنا زلناون هيوتين هيوت حواتين هيوتين هيوت زقوبايزن هيوتين هيوت توم أبابايتون كوينوم زكاتاتو لزلو قدسانن نأخايا معقوب اللخو أنت أملاخت أنتي من بريخا تنزل على مويان كلاش مخاب تحت اللواخم تبالي እግዚአብሔር መንበሪና ሙኻን ካን እመናለና ወሕስነት ህይወትና ንስኻ ሙኻን ካን እመናለና ስም እግዚአብሔር ጽኑዕ ግንቢ ጻድቅ ናቡ ጎዩ ይዕቆብ ተባይሉለሞ ሽምካ መዕቆቢናይ ሽምካ ጽላልናይ ሽምካ ከውልናይ ሽምካ መዋጊኢናይ ሽምካ ወሕስነት ህይወትናይ ሞ ሽምካ ስለዝገለጽ ካልና ናይ ሽምካ ዕብየት ናይ ሽምካ ስልጣን ናይ ሽምካ ኃይሊ سلز جلس كالنا سلز خبور شمزي شم يسوس نمسجنك كالنا جابير أملاخي سلا خلهم كم زبالة دموع حبرت كهلونا
እግዚአብሔር ዝጽዓቱ ቅዱሳን ኣወዳትን ኣዋልድን ኣብ ኩሉ ተሳተፉ ዘገልገሉና ንሽምካ ዘኽበሩ ጎይታ ብኢየሱስ ስም ይባርኾም ኣለኹ ብሩኻት ይኹኑ መመሊሱ ጸጎኦም ይገለጽ መመሊሱ ሓይሎም ይዕበ መመሊሱ ቅንኣቶም ይወስኽ ካብ ቤትካ ኣይሰኣኑ ቋንቋኦም ንኣኻ ምምስጋንን ምኽባርን ይኹን ሃረርታ ልቦም ሰማያዊ ይኹን ንኹሉ ንኣኻ ዘየኽብር ኒዕቆም እናበረኹ እናወፁ ይኺዱ እግዚአብሔር በዛ ለይቲ እዚኣ ኸ ንዓኻ ከምልኹ ዝተኣከቡ ቅዱሳንካ ኩሎም ብጎይታ ብኢየሱስ ስም ካብ ዘይፅምሉ በረኸትካ ንስኻ ባርኮም ነፍሱ ወከፍ ብምንታይ ይሓልፍ ነፍሱ ወከፍ ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ንስኻ ትፈልጥ እሞ በቲ ልቦም ውሽጦም ዝፀምዖን ዝናፍቆም ከም መጠን ሕያውነትካ ንስኻ ተረኸቦም እግዚአብሔር ስለሰማዕካና ነመስግነካ ኣለና እዚ ሓድሽ ዓመት ክብርኻ ንርእየሉ እዚ ሓድሽ ዓመት ብዝበለፀ ምድሓንካ ንርእየሉ እዚ ሓድሽ ዓመት ብዝበለፀ ንእምነት ዝኾነና ሓወልቲ ዝኾነ ናትካ ግብርታት ንርእየሉ ስለ ዝኸውን እግዚአብሔር ነመስግነካ ኣለና ለሞን እግዚአብሔር ህያው ኢኻ ኣብ ልዕሊ ነገስታት በዓል ስልጣን ኢኻ ኣብ ልዕሊ ዝረአን ዘይረአን ንስኻ በዓል ስልጣን ኢኻ ንስኻ ኸኣ ኣቦና ኢኻ ንስኻ ኸኣ ኩሉ መዓልቲ ምሳኻትኩም ክኸውን የልካና ኣለኻ እሞ ብእምነት ነዚ ቃል እዚ ወሲድና የለና ንስኻ ኸኣ ቃልካ ስለተጽንዕ ነመስግነካ ኣለና ሕራይ ዳውና ኸነልዕል ኢና ናይ መወዳእታ ናይ በረኸት ቃል ከዓ ሃሌሉያ ክንእውጅ ኢና እግዚአብሔር ይመስገን መርቑ ተባሂልና ኢና ባርኹ ተባሂልና ኢና ክንባርኽ ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ምሳኻትኩም ካብ ምዃኑ ዝተላዕለ ብጥዕና ብናብራ ብፋይናንስ ትባረኹሉ ዓመት ይኹነልኩም ካብ ህላውነት እግዚአብሔር ዝተላዕለ ከም ዮሴፍ ኣብ ኩሉ ዕየኹም ምቕናዕ ይኹነልኩም ኢየሱስ ትብሩኽ ጎይታ ምሳኹም ካብ ምዃኑ ዝተላዕለ ኣብ ቅድሚ ሰባትን ሰበስልጣንን ናይ እግዚአብሔር ሞገስ ንኽብረትኩምን ንዕብየትኩምን ይዕዘዘልኩም ኢየሱስ ክርስቶስ ምሳኹም ካብ ምዃኑ ዝተላዕለ ከም ነህምያ ዘባጭውን ዘላግጹን ጸላእቲ ብዘለውዎ እቲ ሰማያዊ ተልእኾኩም ብትግሃት ትፍጽሙሉ ዓመት ይኹነልኩም ፍቓድ እግዚአብሔር ንዓኹም ትፍጽሙሉ ዓመት ተዓዝሉ ዓመት ትውስኽሉ ዓመት ትባረኽሉ ዓመት ይኹነልኩም ኢየሱስ ክርስቶስ ከም ዝበሎ ምሳኹም ካብ ምዃኑ ዝተላዕለ ብሓዳርኩም ብደቅኹም ብዘርኹም ኣምላኽ ሰማይ ዕረፍቲ ይሃብኩም ኢየሱስ እቲ ብሩኽ ጎይታ ምስ ነፍሲ ወከፍና ካብ ምዃኑ ተላዕለ ብውልቂ ይኹን ብማሕበር ይኹን ከምኡውን ብሃገር ደረጃ እተን ኣንበጣን ኩብኩብታን ሓስኻን ጎደበን ዝበልዐለን ዓመታት ዝበልዓለን ዝበልናለን ዓመታት ዕፅፍን ክሓሰለን ዓመት ይኹነልና ዕፅፍን ድርብን ከም መጠን ሃብቲ ጸጉኡ ዕፅፍን ድርብን እንክሓሰለን ዓመት ይኹነልና ከም ተስፋ ቃሉ ንሱ ንዓመት ብሳህሉ ይኽልላ ተባሂሉ እሞ እዛ ዓመት እዚኣ ብሳህል እግዚአብሔር ዝተኸለልኩም ይኩኑ ናትኩም ዘበለ ቤትኩም ዘርእኹም ህይወትኩም ኣሙፃ ኣመእታውኩም ብሳህለ ኣምላኽ ዝተኸለልኩም ኩኑ ደገ ጸላእትኩም ውረሱ ወስኹ ሰስኑ بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ يصنع أب هيوتكم آمين قويتا يسوع يبارككم بسلام كيدو آمين